أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب مناقب زيد بن حارثة مولى النبي صلى الله عليه وسلم. مانا بۇ زەيد ئىبن ھارىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئازادگەرى بولغان زەيد ئىبن ھارىسنىڭكى مانا ياخشى ئىش ئىزلىرىنىڭكى، يەنى خىسلەتلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زەيد ئىبن ھارىس. زەيد ئىبن ھارىسە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە قۇل بولۇپ قېلىپ، شۇڭا بۇنى ھەكىم ئىبن ھىزام دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۆزىنىڭكى ھامماچىسى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئايالى خەدىچە رازىياللاھۇ تائالا ئەنھۇغا سېتىۋالىدىكەن. يەنى مۇشۇنىڭغا خىزمەت قىلسۇن دەپ. شۇنىڭدىن كېيىن بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خەدىچەمدىن ماڭا، يەنى، ماڭا بىر ھەدىيە قىلسىڭىز دېگەن، مۇشۇ گەپنى قىلىدىكەن ياكى ئۆزى قىلىدىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەدىچە رازىياللاھۇ تائالا ئەنھا ئايالى بۇنى بېرىدىكەن. ئەمدى شۇڭا بەرگەندىن كېيىن بۇ ئەھۋالنىڭكى ئۆزى، بۇ قانداق بولىدىكەن دېسە، بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئاپىسى، يەنى ئاتىسى ئۆلۈپ كېتىدىكەن. شۇ ئاپىسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى تۇغقانلىرىنىڭكى ئىشقا ئاپىرىپ يوقلاپ ئەكېلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدا، بولۇپمۇ مەدىنە، نېمە، مەككە رايونىنىڭكى ئۆزى ناھايىتى قالايمىقان، ئوغرى، بۇلاڭچىلار، كىمنىڭ كۈچى بولغان بولسا شۇنى بۇلاپ، ئاشۇنداق مال-مۈلكىنى، ئاندىن كېيىن بالىلىرىنى بۇلاپ، قۇل قىلىپ، ئاشۇنداق قىلغان بىر دەۋر ئەمدى. ئۇ چاغدا بىر ھاكىمىيەت يوق مۇقىم. شۇ ۋاقىت ئۆزىدە قانداق بولغان؟ شۇ بۇلاڭچىلىق ۋەقەسىنىڭ ئۆزىگە بۇ ئايال، يەنى بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئاپىسى بۇنىڭ ئۇچۇقۇشۇپ قالىدىكەن. ئۇچۇقۇپ قالغاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، بۇلار ئاندىن كېيىن بۇنى مەككىنىڭكى ئۇكاز دېگەن ئاشۇ بازىرى بولغان ۋاقىت ئۆزىدە، بۇ يەرگە ئاپىرىپ ساتىدىكەن، يەنى ھەكىم ئىبن ھىزام دېگەن ئادەمگە. مانا ساتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن مانا ئەھۋال شۇ. ساتقاندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى تەربىيەلەيدۇ. تەربىيەلەپ نېمە قىلغاندىن كېيىن بۇ گەپنى ئاندىن ئاتا-ئانىسى ئاڭلاپ، شۇنىڭ بىلەن، بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. كەلگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ زەيد ئىبن ھارىسىگە ئۆزىنىڭ ئىختىيارىنى بېرىدۇ. يا مېنىڭ قېشىمدا تۇرۇشقا ياكى ئاتا-ئانىسىنىڭ قېشىغا كېتىشكە، ئىختىيار بەرگەندىن كېيىن زەيد ئىبن ھارىس، ياق، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا، مەن شۇ يەردە نېمە قىلىمەن، مەن شۇ يەردە تۇرىمەن، دەپ، شۇ گەپنى نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇڭا ئۇ يەردە قېلىپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا تەربىيىسى چوڭ بولۇپ، شۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۇ ۋەقە بولۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىن كۆپىنچە ئىنسانلار بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىكەن، بالىسى ئىكەن دېگەن، مۇشۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاتاپ، ئاندىن كېيىن زەيد ئىبن مۇھەممەد دەپ ئاتايدىكەن. ئاندىن كېيىن ئاللا تائالادىن بۇ ھېلىقى ادعوهم لآبائهم دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن زەيدنىڭكى ئۆزىنىڭ ئاتىسى بولغان ھارىسنىڭ ئىسمىنى ئاتاپ، ھارىسەنىڭكى ئوغلى بولغان زەيد دېگەن، مانا مۇشۇ ئىسىم بىلەن قوللىنىدىكەن. يەنى زەيد ئىبن ھارىسە دېگەن شۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئازاد قىلىدۇ. ئازاد قىلغاندىن كېيىن ئۆزىنىڭ قېشىدا قېلىپ قالىدۇ، تەربىيەلىنىدۇ. مانا مۇشۇنداق بولغان بىر زات. مانا بۇ زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇئتە دېگەن ئۇرۇشنىڭكى ئۆزىدە بۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدۇ. مۇئتە دەيدىغان ناھايىتى بىر مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپىدىكى نېمە بولغان مۇئتە دەپ، بىر نېمە بار. شۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. يەنى تارىخى ھىجرىينىڭكى 54-يىلى، شۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ ئەمدى. ۋە دېدى بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ، ئەنتە ئەخۇنا ۋە مەۋلانا دېدى. سەن بىزنىڭكى قېرىندىشىمىز ۋە بىزنىڭكى مەۋلايىمىزدۇرسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى سەن بىزنىڭ قېرىندىشىمىز. سەن بىزنىڭ قېرىندىشىمىز دېگەن بۇ گەپ زادى ھەممىسى مانا زەيد ئىبن ھارىسىدىن باشقا ھەممەيلەن زادى ئۇ ئىسلامىي قېرىنداش. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە يەنە ئالاھىدە سەن بىزنىڭكى قېرىندىشىمىز دېگەندىكىن ئۇنىڭغا ئوخشىمايدىغانراق بىر دەرىجىدە نېمە ئىكەن؟ يەنى قېرىنداشكەن دېگەن گەپ نېمە قىلىدۇ؟ ئۇ بىلدۈرىدۇ. ھەم شۇنىڭدەك بىزنىڭكى مەۋلايىمىز. يەنى بىزنىڭكى مەۋلايىمىز دېگەن ئەسلى ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆزى شۇ. يەنە بىر مەنىدە شۇ قۇلنىڭكى خوجىسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە تىلدا يەنى مەۋلانا دەيدۇ، مەۋلا دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزىمىزنىڭكى ئازاد قىلغان ئازادكار قۇلىمىز دېمەستىن، بىز سېنى مەۋلايىمىز، بىزنىڭ خوجىمىز دەيمىز بىز سېنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆرمەتلەپ، مانا بۇ زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا، مېنى ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قوشۇننى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قوشۇننىڭكى ئۆزىنى نېمە قىپتۇ؟ ئەۋەتىپتۇ ئەمدى. شۇ ئۆزىنىڭكى ۋاپات بولۇپ كېتىشنىڭكى ئالدىلىرىدا، سەل ئالدىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام زەيد ئىبن ھارىسنىڭكى ئۆزىنى قوماندان قىلىپ، بۇ يەرگە بىر قوشۇن ئەۋەتىدىكەن. ئەۋەتكەندىكىن شۇنىڭ بۇ ئىش ھەم ئەۋەتىمەن دەپ تۇرغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كېتىدۇ. ئەمدى قوماندان قىلىپ ۋاپات بولۇپ كەتكەندىكىن ئاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا دەپ، بۇنى ۋاپات بولۇپ كەتكەندىكىن ئاندىكىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا بۇنى داۋاملاشتۇرىمەن دەپ، نېمە، زەيد ئىبن سابىتنى، زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا بۇ يەرگە يەنە داۋاملاشتۇرۇپ بۇ ئۇرۇشنى. ۋە ئەمر قىلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مانا بۇ قوشۇنغا ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمر قىلغان. يەنى ئەمر قىلغان. يەنى ئەسلىدە قۇل بولۇپ، قۇلدىن كېيىن ئازاد قىلىنغان بىر ئىنسان. ئۇ دەۋرنىڭ ئۆزىدە قۇل دېمەك شۇنداق جەمئىيەتنىڭ ئۆزىدە تۆۋەن كۆرىدىغان ھالەت. تۆۋەن كۆرىدىغان ھالەت بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بىر قوشۇننىڭ ئىچىدە ھەر كاتتا ئادەملەر بار، ساھابىلەر بار. شۇنداق بولۇپ تۇرۇلغان زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە نېمە قىلىدىكەن؟ ئۇ يەرگە قوماندان قىلىدىكەن. قوماندان قىلىپ ئەۋەتكەندىكىن شۇنىڭ بىلەن فطعن بعض الناس في إمارته. بەزى ئىنسانلار بۇ يەردە نېمە قىلىدۇ؟ مانا تەنە قىلىدۇ. شۇ زەيد ئىبن ھارىسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاشۇ نېمىدە، ئەمىرلىكتە. بۇنى تەنە قىلىدۇ. يەنى بۇ بەزى ناس دېگەن كىم ئۇ دېسە، مانا ئەيياش ئىبن ئەبى رەباھتىل مەخزۇمى دېگەن ئادەم ۋە ئۇنىڭغا ئوخشايدىغان بىر قانچە ئادەمنىڭ ئۆزى كۆرمەمدىغان مۇشۇ قۇل، تېگى قۇل بولغان ئادەمنىڭ ئۆزى بىزگە ئەمىر قىلىپ قويامدىكەن؟ بۇ قانداق بولغىنى بۇ؟ دەپ، ئۇنىڭكى تەنقىدلەپ، ئەسلى تەئەنە يەتئەنۇ دېگەن بۇ ھېلىقى نېمە قىلدى دېگەن گەپ، بۇ يەنى ئۆزى سانچىدى دېگەن گەپ بولىدۇ. يەنى تەئەنە يەتئۇنۇ دەپ، يەپئۇلۇ بابىدا كەلگەن ۋاقتىدا سانچىدى دېگەن گەپ. تەئەنە يەتئەنۇ دەپ كەلگەن ۋاقتىدا شۇ ئادەمنىڭكى تەنقىدلىدى، يەنى ئەيىبلىدى. يەنى ئۇ ئادەمنى، يەنى ھېلىقى ئۇ ئادەمنىڭكى روھىيىتىنى ئۇنى ھېلىقى ئاغرىيدىغان، مۇشۇنداق گەپ سۆزى، خاپا بولىدىغان گەپنى قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنى پەس كۆردى دېگەن مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى تەئەنەنىڭكى مەنىسى شۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلايدۇ. ئاڭلىغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەگەر بۇلار تەنقىدلىگەن بولسا، مېنى ئۇ، يەنى ھاقارەتلەپ، يەنى كىشى كۆرۈپ، تەنقىدلەپ مۇشۇنداق قىلغان بولسا بۇ ئىنسانلار، بۇ زەيد ئىبن ھارىسنىڭكى مانا ئەمىرلىكتە قىلغان بولسا، بەك جەزمەن مانا بولدۇڭلار سىلەر، تەنە قىلغان بولدۇڭلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئۇسامە ئىبن زەيدنى، زەيد ئىبن ھارىسە ئەمەسكەن، ئۇسامە ئىبن زەيدنى ئەمىر قىلدىكەن. يەنى زەيد ئىبن ھارىسنىڭكى ئوغلى بولغان ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى. شۇنىڭ بىلەن بۇنداق قىلغاندىكىن بۇنىڭكى ئەمىرلىكتە تەنە قىلدىكەن. بۇ قانداق گەپ؟ بۇ قۇلنىڭكى ئازاد قىلغان، بۇرۇن ئاتىسى دېگەن قۇل تۇرسا، قۇل بولغان بالىنىڭكى ئۆزىنى بىزگە ئەمىر قىلىپ قويىدىكەن، دەپ مۇشۇنداق گەپنى چوق قىلىدىكەن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، ئەگەر سىلەر تەنە قىلغان بولساڭلار، بۇنىڭكى، يەنى بۇ ھېلىقى ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئەمىرلىكتە مېنى تەنە قىلغان بولساڭلار، ھازىر تەنە قىلدىڭلار. پەس جەزمەن سىلەر بولغان ئىدىڭ، تەنە قىلغان ئىدىڭلار، ئۇنىڭكى ئاتىسىنىڭكى ئەمىرلىكتە بۇنىڭكى ئالدىدا. مەن بۇنىڭ ئالدىدا بۇنىڭكى ئاتىسىنى مەن زەيد ئىبنى ھارىسىنىڭكى ئۆزىنى ئەمىر قىلغان ۋاقتىمىزدا شۇنداق نېمە قىلغانتىڭلار، تەنە قىلغانتىڭلار. ئۇنى تەنقىدلەپ، ئۇنى كەمسىتىپ، مۇشۇنداقچۇ قىلغانتىڭلار. قەسەم ئاللاغىكى، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن شەن، مانا ئىننەھۇ دېگەن گەپ. جەزمەن شەن، مانا بۇ زەيد ئىبنى ھارىسە بولدى، جەزمەن لايىق بولغان ئىدى ئىمارەتكە. يەنى ئەمىرلىككە نېمە بولغان ئىدى؟ لايىق بولغان ئىش كېيىن نېمە قىلغان؟ چىققان. چىققاندىكى زەيد ئىبنى ھارىسنىڭ ئۆزى، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەۋەتكەن ئاشۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە رەسمىي غەلىبە قىلىپ، دۈشمەننى مەغلۇپ قىلىپ نېمە قىلغان؟ چىققان. بۇ ئەمەلىيەتتە نېمە قىلغان؟ ئىسپاتلانغان. ۋە جەزمەن شەن، مانا بولدى. بۇ زەيد ئىبنى ھارىسە، مانا بولدى، ئادەملەرنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈك قاتارىدىن بولدى. مەن ئەڭ ياخشى كۆرىدىغان كىشىنىڭ قاتارىدىنچۇ بولدى بۇ. ۋە جەزمەن ماۋۇ. يەنى ۋە جەزمەن ماۋۇ كىمى؟ يەنى ئۇسامەت ئىبن زەيد. جەزمەن ئادەملەرنىڭكى مانا ئەڭ سۆيۈملۈك قاتارىدۇر ماڭا بۇنىڭدىن كېيىن. يەنى ئاتىسىدىن كېيىن ئەڭ سۆيۈملۈك ئاتا نېمىسى قاتارىدىن، كىشىلەرنىچۇ قاتارىدىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ يەرنىڭكى مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە زەيد ئىبن ھارىسىنى شۇنداقچۇ دەپ كەتكەنتى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زەيد ئىبن ھارىستىن باشقا ئادەملەرنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. مانا ئىسلام ئۇخۇۋەت نېمە توغرا، ھېچقانداق نېمە يوق بۇنىڭدا، ھېچقانداق بىر چاتاق يوق. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا دېيىشى، مەن ئۇنى ياخشى كۆرگەندىن باشقا يەنە مەن بۇنى بەك نېمە قىلىمەن، ياخشى كۆرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى بۇنىڭكى ئوغلىنىمۇ بۇنىڭدىن كېيىن مەن بۇنى بەك نېمە قىلىمەن، ياخشى كۆرىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالاھىدە نېمە قىلىپ كەتكەن، ماختاپ كەتكەن. ماختاپ كەتكەندىن كېيىن يەنى دېمەك زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن، ئۇ كاتتا كىشى ئىكەن دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشەم، كىردى مېنىڭ قېشىمغا بىر قائىپ. قىياپەت قاراپ ھۆكۈم قىلىدىغان بىر ئادەم. مىدلەجى دەپ يۇقىرىدا بىر ئۆتۈپ كەتكەن بىر ھەدىس بار. يەنى قاپە يەقىپۇ قىياپەت ۋە قائىپ دەيدۇ. يەنى بىر ئادەمنىڭكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھازىر بىر ئادەمنىڭكى ئاتىسى، بالىسىمۇ، بالىسى ئەمەسمۇ، ئاتىسىمۇ، ئاتىسى ئەمەسمۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە، ھازىر قانداق قىلىدۇ؟ دوختۇرلارنىڭ ئۆزى ئۇ ئادەملەرنىڭكى گېنىنى، يەنى قاننى ئېلىش ئارقىلىق بۇنىڭدا، ئاشۇنى سېلىشتۇرۇپ، بۇ ئادەمنىڭ بالىسى ئىكەن دەپ ھازىر مۇنداقچە ھۆكۈم قىلىدۇ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلىتتى؟ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ بالىلىرىنىڭكى ئۆزىنى بىر ئادەمگە، شۇ ئادەم بالىسى ياكى شۇ ئادەمنىڭ بالىسى ئىكەن، ئەمەسكەن دېيىش ئۈچۈن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئىلىم بارتى، بىر خىل كەسىپ. ئۇ نېمە دەيدۇ؟ ئۇنى قىياپەت دەيدۇ. يەنى قىياپەت دېگەن شۇ بىر ئادەمنىڭكى بالىلىرىنىڭكى، يەنى داۋا قىلىپ، ئاشتا يا مېنىڭ يا ئەمەس دېگەن ۋاقتىدا شۇ بالىلارنىڭكى ئۆزىنى سىنچىلاپ قاراپ بۇ ئىنسان، شۇ سىنچىلاپ قاراش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى ھەممە نەرسىنى بەدەن قۇرۇش، ھەممىنى قىلىش ئارقىلىق مانا مۇشۇ ما ئادەمنىڭكى بالىسى ئىكەن دەيدىغان بىر نېمە ئۇ كەسىپ. بۇنى نېمە دەيدۇ؟ ئىلمۇل قىياپەت دەيدۇ. ئىلمۇل قىياپەت دېگەن شۇ بىر ئادەمنىڭكى ئاشۇ، ئۇ ئادەمنىڭ خاراكتېرى، ئۇ ئادەمنىڭ مىجەزى، ئۇ ئادەمنىڭ بەدەن قۇرۇلۇشى، شەكلى دېگەندەك ئومۇمىي ئەھۋالغا قاراپ، ما ئادەم پالان ئادەمنىڭ بالىسى ئىكەن ياكى ما ئادەم مانداقكەن دەيدىغان بىر نېمە بار، ئىلىم بار. بۇ ئىلىمنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئىلىم قىياپەت دەيدۇ. ئىلىم قىياپەت دېگەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئېيتىپ بەرسەم، نېمە ئائىشەم، مېنىڭ قېشىمغا بىر قائىپ كىرگەن. بۇ قائىپ نېمە ئۈچۈن كىردى ئائىشەمنىڭكىگە دېسە، قائىپنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى بىر تۇغقىنى ئىكەن. يەنى بۇ ئېمىلدەشمۇ بىر تۇغقانكەن. شۇ ئېتىبار بىلەن ئائىشەمنىڭ قېشىغىچۇ كىرىپتۇ. ياكى كىرگەن ۋاقتىدا يا ھىجاب نېمە قىلىشنىكى پەرز قىلىشقا ئالدىدا كىردى دېسەكمۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئاساسەن بۇ يەردە بىر تۇغقانكەن. تۇغقان بولغاندىكىن شۇڭا كىردى. بىكار، بىكار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالىنىڭ قېشىغا بىر ئادەمنىڭ، ھېچقانداق ئايالنىڭ قېشىغا مۇناسىۋەتسىز كىرىشكە بولمايدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شاھىت ئىدى دەيدۇ. شۇ يەردە باتى دەيدۇ. مېنىڭ قېشىمدىچۇ باتى. ۋە ئۇسامەت ئىبن زەيد، زەيد ئىبن ھارىسە بۇ ئىككىيلەن ياتقۇچى ئىدى. ئەمدى ئىككىيلەن ياتقۇچى ئىدى دېگەن يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە ئىككىسى ئىككى پۇتىنى ئوچۇق قويۇپ، مانا بۇ تىزنىڭ تۆۋەن تەرىپىنى يۈز كۆزىنى مۇنداق يۆگەپ، مۇشۇنداق ئۇخلاپ كەپتىكەن، يېتىپتىكەن. ئۇ يۈز كۆزىگە قارىمايلا، يۈز كۆزى كۆرگىلى بولمايدىكەن، بەدەننىڭكى ماۋۇ كىندىكنىڭ ئۆت تەرىپىنى، پۇت تەرەپنى كۆرىدىكەن، ئوچۇق ئۇخلاپتۇ. ئۇخلىغاندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، جەزمەن مېنىڭ ما پۇتلار بۇنىڭكى بەزى بەزىسىدىنكەن. دەپ شۇنداق دېدى. يەنى ما پۇتنىڭكى بەزى بەزىسى ئىكەنكى، يەنى بۇنى قايسى ئاتىسى، قايسى ئوغلى، يەنى پۇت قاراپ بۇنى بىلىدۇ. شۇنداق بولسىمۇ، مانا ما پۇت، ما پۇتتىنكەن، يەنى ما پۇتنىڭكى بەزىسى مانىڭكى بالىسى ئىكەن، ماسى ئاتىسى ئىكەن، دەپ ما ئادەم شۇنداق دەپتۇ. يۈز كۆزىنى يو بەدەن قۇرۇشى كۆرمەيلا يوتقان بىلەن يېپىق بولغاندىكىن. شۇنىڭ بىلەن دېدى ئائىشەم. پەس خۇرسەن قىلىندى شۇ ئىش بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى خۇرسەن قىلىندى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەيران قالدۇردى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا بۇنداق دەيدۇ دېسە، چۈنكى مانا زەيد ئىبنى ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى، بۇ ئەرەب. ئەمما بۇنىڭكى ئاپىسى، يەنى بۇنىڭ ئايالىنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئازاد قىلغان بىر قۇلكەن. قۇل بولغاندىكىن بۇ ئېتىبارلار قانداق بولغان؟ شۇنىڭ بىلەن بۇ ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قارىمۇ ئاشۇنداق تۇغۇلۇپ قالىدىكەن. تۇغۇلۇپ قالغاندىن كېيىن ئىنسانلار بۇنىڭ ئۈستىدە گەپ قىلىپ، بۇ زەيد ئىبنى ھارىسنىڭكى بالىسى ئەمەسكەن. بالىسى بولسا ئۆزىگە ئوخشاش، يەنى ئەرەبلەرنىڭ ئوخشاش بىر ئاپئاق بولاتتى. بۇ قاپقارا تۇغۇلۇپ كەپتۇ بۇ. بۇ زەيد ئىبنى ھارىسنىڭ بالىسى ئەمەسكەن دېگەن ئاشۇنداق گەپچۇ بولغان. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئۇنداق ئەمەس. بۇ ئۇنداق ئەمەس. بۇ ئۇسامە ئىبن زەيد، مەن زەيد ئىبنى ھارىسنىڭكى بالىسى دەپ ئاشۇ يەردە چىڭ تۇرغان. تۇرغاندىكى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئىككىلىسى بىلىتى، چۈشىنىتى، ئۇنداق بىر ئىشنىڭ چوڭ بولمايدىغانلىقىنى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھېلىقى، زەيد ئىبنى ھارىسنىڭكى ئايالى، يەنى ئۇسامە ئىبن زەيدنىڭ ئاپىسىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى مانا بېقىپ چوڭ بولغان، ئاشۇ ھېلىقى ئاپىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن مانا بېقىپ تەربىيەلەپ چوڭ بولغان، ئەمما ئەمگەن ئەمەس. مۇشۇنداق بىر نېمىتى ئايالتى. ئايال بولغاندىن كېيىن ئۇنداق بىر ئىشنى قىلمايدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشىنىپ بىلىتتى. بىلگەندىن كېيىن زادى ئۇنداق ئەمەس دەپ ئاشۇنداق دەپ تۇرسىمۇ، يەنە بەزى ئىنسانلارنىڭ ئۆزى بۇ، بۇنداق، بۇ ھېلىقى زەيد ئىبن ھارىسنىڭ بالىسى ئەمەسكەن دېگەن مۇشۇ گەپنى دېيىشكەن. دېيىشكەن ۋاقتىدا ما ئادەم ما گەپنى قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قوشۇپ كېتىدۇ. ھە، مېنىڭ گېپىم راست چىقتى دەپ. شۇڭا خەۋەر بەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى ئائىشەمگە نېمە بەردى؟ خەۋەر بەردى. يەنى نېمە ئىشنى؟ يەنى ئاشۇ زەيد ئىبن ھارىسنىڭكى ئوغلى ئۇسامىنىڭكى ئىكەنلىكىنىڭ ئۆزىدە مۇشۇنداق، مۇشۇنداق گەپ بولدى دېگەننىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ دېدى دەپ، مانا ئائىشە مۇشۇنداقچۇ دەيدۇ دەيدۇ ئەمدى. بابۇ زىكرى ئۇسامەت ئىبن زەيد. بۇ ئۇسامەت ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى گېپىنى قىلىشتىكى نېمىسىدۇر ئۇ، مانا بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇسامەت ئىبن زەيد. ئۇسامەت ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ھازىرقى مانا زەيد ئىبن ھارىسە دېگەن ئاشۇ ئادەمنىڭكى نېمىسى ئۇ؟ مانا بالىسى. مانا بۇ زاتنىڭكى ئۆزىنى، مانا بۇ ئۇسامەت ئىبن زەيد رازىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى كۆرەتتى. بۇ كىچىك ئاشۇ تۇغۇلغان بولغاندىكىن، بۇ نېمە قىلدى؟ بەك ياخشى كۆرەتتى. ياخشى كۆرگەندىكى بۇ ئېتىبار بىلەن مانا ئۇسامەت ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ناھايىتى نېمە ئۇ؟ كاتتا كىشى دەيدۇ. ئەمدى زەيد ئىبن ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا قۇرئانى كەرىمدە بىردىنبىر تىلغا ئېلىنغان بىر ساھابە. بۇ ساھابىنىڭ ئۆزىچۇ زەيد پەلەمما، يەنى ئاشۇ ئايەتچۇ بار سۈرە ئەھزابنىڭ ئۆزىدە. مانا زەيد دەپ ئىسمىچۇ ئېلىنىدۇ. ئېلىنغاندىكى بۇ زاتنىڭكى ئۆزى مانا ئاللا تائالا تەرىپىدىن تىلغا ئېلىنغان بىر زات بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئەڭ كاتتا نېمە ئۇ؟ زات. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا بۇ، باققان ئاشۇ ئايالنىڭكى ئۆزى بۇرۇن بىر ئادەمگە تېگىپ، بۇ ئايالنىڭ ئۆزى، بۇ ئايالنىڭكى ئۆزى ئاندىن كېيىن بۇ ھېلىقى زەيد ئىبن ھارىسكە بۇ يەردە ئېلىپ بېرىدىكەن. ئېلىپ بەرگەندىن كېيىن بۇنىڭدىن ئاندىن كېيىن بۇ ئايال، يەنى بۇ ھېلىقى نېمىنى، ئۇسامەت ئىبن زەيد رازىياللاھۇ تائالا تۇغۇلىدىكەن. يەنى بۇ ئەھۋال شۇ، شۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن قۇرەيش مانا ئۇلارغا مەخزۇمىيە قەبىلىسىگە مەنسۇپ بولغان بىر ئايالنىڭكى ئىشى ناھايىتى مۇھىم بىلىندى. ناھايىتى مۇھىم بولدى. ئۇ ئىش قاتى ئوغرىلىق قىلغان ئىشتى. بۇ ئايالنىڭ ئىسمى پاتىمە ئىكەن. پاتىمە دېگەن بىر ئايال، مەخزۇم قەبىلىسىگە مەنسۇپ بولغان بىر ئايالنىڭ ئۆزى بۇ يەردە ئوغرىلىق قىلىپ، شۇڭا بۇ يەردە تۇتۇلۇپ قالىدۇ. تۇتۇلۇپ قالغاندىن كېيىن بۇ مەخزۇم قەبىلىسىدىكى بۇ ئىنسانلارنىڭ ئۆزى قانداق قىلىپ، ئەمدى بۇ ئۆزىگە بەك ئەيىبتە ئەمدى. ئەيىب بولغاندىن كېيىن قانداق قىلىپ ئەمدى قولىنى كېسىۋاتسا، ئۇ چاغدا بىر قولىنىڭكى بارمىقى ئۇ تەرەپچۇ يوق. يوق بولغاندىن كېيىن مۇشۇنداق ئۆتسە، ئۇ چاغدا بۇ قەبىلىنىڭكى ھەممىسىگە نومۇس. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلار بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنى قانداق قىلىپ بىر توختىتامىز قولىنى كېسىدىغان ئىشنى؟ دەپ بۇ ئىشنىڭ ئۆزى بۇلارغا ناھايىتى مۇھىم بىلىنىدۇ. بىلىنگەندىن كېيىن شۇڭا ئۇلار دەيدۇ. كىم جۈرئەت قىلىدۇ؟ مانا بۇ ئىشقا، يەنى كىم جۈرئەت قىلىدۇ دېگەن، يەنى جۈرئەت قىلالمايدۇ. پەقەت ئۇسامە ئىبن زەيدكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆيۈملۈك، مانا كىشىسى بولغان، سۆيۈملۈك، مانا كىشىسى بولغان ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئۆزى جۈرئەت قىلىپ گەپ قىلالايدۇ. مانا بۇ ئايال ئۈچۈن. ئۇنىڭدىن باشقا ئادەم گەپ قىلالمايدۇ دەپ بولىچۇ، مۇشتاقچۇ دېگەن. دېگەن بولغاندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە مانا ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى سۆيۈملۈك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ياخشى كۆرىدىغان كىشىسى دەپ نېمە قىلاتتى، نامچۇ ئالاتتى. ھەتتا باشقا ئادەملەر مانا ئۇنىڭغا جۈرئەت قىلىپ گەپ قىلالمىسا، مانا قالغاننىڭ ئۆزى مانا ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا بېرىپ، بۇ گەپكە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ كىشى نېمە قىلدى، گەپ قىلاتتى. مانا مۇشۇنداقچۇ كىشى دەيدۇ. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەلى. دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان. باردىم مەن ھالىتىكى سورايمەن زۆھرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مەخزۇمىيەگە مەنسۇپ بولغان ئايالنىڭكى ھەدىسىدىن، ئەھۋالىدىن سوراشقا مەن نېمە قىلدىم؟ باردىم. شۇنىڭ بىلەن ماڭا بۇ ھېلىقى زۆھرى ماڭا نېمە قىلىپ كەتتى؟ توۋلاپ كەتتى. ھەي، بۇ سەن بۇنى بىلمەمسەن؟ نەدىن تاپتىڭ بۇ گەپنى؟ دېگەن مۇشۇ گەپنى شۇ قىلىپ كەتتى. قىلىپ كەتكەندە دېدىم مەن سۇپيانغا. ئەنە، ھېلىقى ئەلى دەيدۇ. ئەلى دېگەن ئادەم مەن دەيدىم، دەيدۇ سۇپيانغا. فلم تحتمله عن أحد. سەن ھامىلە قىلىپ ئالمىدىڭمۇ؟ سەن بۇ ھەدىسنى بىردە بىر كىشىدىن ئالمىدىڭمۇ؟ بىردە بىر كىشىدىن ئالماي، يا دېمەي، سەن بۇ مەخزۇمىيە گەپنى، مەخزۇمىيەگە مەنسۇپ بولغان بۇ ئايالنىڭكى ئەھۋالىنى سەن سورىدىڭمۇ؟ باشقا بىر ئادەمدىن ئۇقمىغانمىتىڭ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى سۇپيان، تاپتىم مەن دەيدۇ. بۇ ھەدىسنىڭكى مەخزۇمىيە مەنسۇپ بولغان بۇ ئايالنىڭكى ھەدىسىنىڭكى ئۆزىنى بىر كىتابتا تاپتىمكى بولغان ئىدى، بۇنى ئەييۇبۇ مۇسا مانا يازغان ئىدى. ئەييۇبۇ مۇسا زۆھرىدىن يېزىپتىكەن. شۇ يېزىپتىكەن، مەن شۇنى تاپقان دەيدۇ. شۇنى تېپىپ، سۇپيان شۇ دەيدۇ ئەلىغا. ئاندىن كېيىن مەن بۇ گەپنى دېگەنتىم دەيدۇ. بۇنى دەيدۇ، ۋەجە دېگەن ۋىجادەت. ۋىجادەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، تابىئىنلارنىڭ ئۆزىدە، بۇلار ئايرىم ئۆزى مۇشۇنداق، يەنى مۇسنەد دەيدۇ. ھەر بىر تابىئىن دېگەندەك ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان ھەدىسلارنىڭكى ئۆزىنى ئىمام بۇخارىي رەسمىي سەھىھ بۇخارىي قىلىپ يېزىشنىڭكى ئالدىدا بىر قانچە ئۆزىنىڭ ئايرىم-ئايرىم ئاشۇنداق نېمىلىرى باركەن، كىتابلىرىچۇ باركەن، كىتابچۇق. يەنى ھەر بىر، مەسىلەن، سۇپيانى سەۋرى، ئۇنىڭدىن باشقا، سەئىد مۇسەييەب دېگەندەك ئاشۇ ئالىملارنىڭ ئۆزى، سەلەپ ئالىملارنىڭ ئۆزى، مانا ئاشۇلار نېمە قىلغان، سۇپيان ئۇيەينە دېگەن ئالىملارنىڭ ئۆزى، سەۋرى دېگەن ئادەمنىڭ ئۆزى، ئاشۇنداق بىر ئايرىم مۇسنەد كىتابلىرى باركەن. شۇ كىتابنىڭ ئۆزىدە مانا ئۆزىنىڭ ساھابىدىن رىۋايەت قىلغان ھەدىسنى ئۆزى نېمە قىلىپ كەتكەن، ئۇلار يېزىپچۇ قالدۇرۇپ كەتكەن. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ۋىجادەت دەيدۇ. مانا ۋىجادەت بولغاندىن كېيىن شۇ ۋىجادەتنىڭ ئۆزىدە شۇنى ئاندىكى كېيىنكى تابىئىنلارنىڭ ئۆزى بۇنىڭدىن رىۋايەت قىلىپ، مەسىلەن، ئىمام سەۋرى رەھمەتۇللاھى رىۋايەت قىلغان، يېزىپ قويغان كىتابىنىڭ ئۆزىدىن شۇ ئىمام سەۋرى مانداق دېدى دەپ مۇشۇنداق رىۋايەت قىلغان گەپ. رىۋايەت قىلغاندىن كېيىن بۇنىڭكى ئۆزىنى نېمە دېدى؟ ئۇنى مۇھەددىس ئالىملارنىڭ ئۆزى بۇ مەقبۇلمۇ ئەمەسمۇ دېسە، بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەقبۇلچۇ دەيمىز. ئاشۇنىڭدىن مانا سەۋرىنىڭكى يازغان ئاشۇ كىتابىنىڭكى ئۆزىدىن مانىڭدا ئەمدى ھېلىقى ئەييۇب ئىبن مۇسا زۆھرىدىن يازغان بىر كىتاب بار ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇ كىتابنىڭ ئۆزىدىن ئىمام سۇپيان رەھمەتۇللا ئەلەيھ بۇنى رىۋايەت قىلىپ دەپتۇ ئەمدى. دېگەندىكىن بۇنىڭدىن كۆپ سەن قەيەردىن تاپتىڭ بۇ گەپنى دېگەندىن كېيىن، ئۆزى دەپ بەرگەن ھېچ يادىدا يوق. شۇڭا ئۇلار ما گەپنى شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئاندىن كېيىن ئۇرۋىدىن، زۆھرى بولسا ئۇرۋىدىن، ئۇرۋا بولسا ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. دېمەك، ھەدىستىكى يېزىلىشى، ھەدىسنىڭ يېزىلىشى، بۇ قالغان ھەدىس ئىنكارلىرى دېگەندەك، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ بىر 200 يىلدىن كېيىن ئەمەس. ئۇ ھەدىستىكى يېزىلىشنىڭ ئۆزى ساھابىلەرنىڭكى زامانىدىن كېيىن، ھەتتاكى ساھابىلەرنىڭكى زامانىدىن تارتىپ بۇ كىتابنىڭ ئۆزى، ھەدىسنىڭ ئۆزى نېمە قىلىشقا باشلانغان؟ يېزىشقا باشلانغان. يېزىشقا باشلانغان بولغاندىن كېيىن، بۇ يەردە قۇرئانى كەرىمنىڭكى رەسمىي يېزىلىشىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدا نېمە قىلغان؟ يېزىلىپ باشلانغان. يېزىلىپ بېشىپ، مەسىلەن، ئۇنىڭغا، بۇنىڭغا، تاشقا، مەسىلەن، يوپۇرماققا دېگەندەك ئاشۇنداق نەرسە يازاتتى. ئۇنىڭدىن كېيىن بۇنى جەملەش ئارقىلىق ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا جەملىگەن. لېكىن رەسمىي سەھىپىگە كېلىشتە ئوسمان رەزىياللاھۇ تائالا سەھىپىگىچۇ كەلگەن. شۇ كۈنىدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھەدىس بىلەن قۇرئاننىڭ ئارىلىشىپ كەتمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ھەدىسنىڭكى ئۆزىنى يېزىشنى توسقان بولسىمۇ، لېكىن ئۆزى يەنە باشقا ھەدىسكە ئاساسەن ئۆزى بىر قانچە مانا مەكتۇپلارنى يېزىش ئارقىلىق ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتكەن ئىشچۇ بار. ھەم شۇنىڭدەك ساھابىلەرنىڭ ئىچىدىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆزىنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەندەك ئاشۇنداق يېزىۋالغان ئىشچۇ بار. يېزىۋالغان ئىش بولغاندىن كېيىن بۇ يەردە ئاغزاكى دەيدىغان مۇشۇنداق بىر نېمىچۇ بار. ئەمما ئاغزاكى بولسىمۇ، لېكىن بۇلارنىڭكى ئاشۇ ھەدىس رىۋايەت قىلىشى، ئاشۇنداق يېزىلغان مۇسنەد دەپ ئاتىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. مۇسنەد بولغان ئاشۇ ھەر بىر ئالىمنىڭ ئۆزى يېزىۋالغان، ئۆزىنىڭ يېنىدا ساقلاۋاتقان ئاشۇ كىتابلارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق بىر-بىرسى رىۋايەت قىلىشقان. قىلىشقاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىمام بۇخارىي، ئىمام مالىك، ئىمام ئەھمەد، مانا ئىمام مالىك قاتارلىق ئالىملار كەلگەندىن كېيىن، شۇ ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملار ئاندىن كېيىن رەسمىي كىتاب شەكلىدە يوغان مەجمۇئە، ئومۇمىي جامى بىر كىتاب شەكلىنىڭكى ئۆزىدە يېزىش شەكلىنىڭكى ئۆزى شۇ چاغدا باشلانغان. شۇ چاغدا باشلانغان. ئەمدى ھەدىس ئىنكارچىنىڭ ئۆزى ئىمام بۇخارىي بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارىلىقى 150 يىل ئەتراپىدا. بۇ قانداق قىلىدۇ دەپ كاللىسى ئۆتمەسلىكى شۇ. بۇ گويا ھازىر دەيدىكى بۇنى ئۇقمىغاندىن كېيىن، ئاي، ئېغىزاكى مۇشتاق يېزىپتۇ دەيدۇ. ئۇنداقچۇ ئەمەس. بۇنى ئاللىماقاچان يېزىلغان ئىشچۇ بارتى. مانا مۇشۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشۇ شۇنى بىلدۈرىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بىر ئايال بەنى مەخزۇم قەبىلىسىدىن بولغان بىر ئايال ئوغرىلىق قىلىپ سالدى دەيدۇ ئەمدى. ئوغرىلىق سالغاندىن كېيىن دېدىلەر ئۇلار، كىم بۇ ئايال ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلىدۇ؟ بولسا بىر ئىجرا قىلمىغان بولسا، قويۇۋەتكەن بولسا دېگەن توغرۇلۇق كىم گەپ قىلىدۇ دېيىشتى. شۇنىڭ بىلەن ھېچقانداق بىر ئادەم جۈرئەت قىلالمىدى. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بۇ ئايال توغرۇلۇق ھېچقانداق بىر ئادەم جۈرئەت قىلالمىدى. سىلى گەپ قىلىپ باقسىڭا، ئا گەپ قىلىپ باقسۇن، مۇ گەپ قىلىپ باقسۇن دېدى. ھېچقانداق بىر ئادەم شۇ گەپ جۈرئەت قىلالمىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇسامە ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغدا نېمە قىلدى؟ گەپچۇ قىلدى. گەپ قىلغاندىن كېيىن، يا رەسۇلاللا، بۇنى بىر قويۇۋەتسىلە، بۇنى ئىجرا قىلمىغان بولسا، بۇ ھەدنى، جازانى، دەپ مۇشۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. جەزمەن بەنى ئىسرائىل قاچانكى ئۇلارنىڭ ئىچىدە بىر ئۇلۇغ، مۆتىبەر بىر ئىنسان مۇشۇنداق جىنايەت ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئوغرىلىغان بولسا، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇلار تەرك ئېتىدۇ. ۋاي، ئۇلۇغ ئادەم، بۇنى ئىجرا قىلساق بولمايدۇ، تەۋراتنىڭكى ھۆكمىنى دەيدۇ. ۋە قاچانكى ئۇلارنىڭ ئىچىدە پەس، تۆۋەن ئادەملەرنىڭ ئۆزى ئەگەر مۇشۇنداق ئوغرىلىق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ قولىنى شۇ كېسىتتى. مانا، بەنى ئىسرائىل يەھۇدلارنىڭ ئىشى شۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى بۇلارغا ئىجرا قىلىش چۈشكەن، مانا، قولىنى كېسىشتىن ئىبارەت بولغان ئوغرىنىڭ قولىنىڭ ئۆزىنى بۇنىچۇ باتتى. بۇ بۇلار مۇشۇنداق ئۆزگەرتىۋاتقان. مۇشۇنداق نېمە قىلىۋاتقان؟ ئۆزگەرتىۋاتقان. ئەگەر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەگەر مېنىڭ قىزىم پاتىمە ئوغرىلىق قىلىپ سالغان بولسا، مەن جەزمەن بۇنىڭكى قولىنى كېسىۋاتىدىم. ئۇنداق ئىش يوق، دەپ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. دېدى بۇ ماجىشۇن، خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن دىنار. دېدى ئابدۇللا، قارىدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر كۈنى ۋاھالۇكى ئۇ ئادەمنىڭ ئۆزى مەسچىتتە بىر ئادەمگە قارىدىكى، بۇ ئادەم ئۆزىنىڭكى كىيىملىرىنى مەسچىتنىڭكى بىر تەرىپى سۆرەۋاتىدۇ دەيدۇ. ئۆزى كىيىمىنى كىيمەي، بىر تەرەپتىن مۇشۇنداق سۆرەپ شۇ ئېلىپ كېتىپ بارىدۇ مەسچىتنىڭ ئىچىدە. بۇنى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كۆردى. كۆرگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر، «انظر من هذا؟ بۇ كىم ئۇ؟ سەن بىر قاراپ باققىن» دەپتۇ. دېگەندىن كېيىن، «قاراپ باققىن، كىم بۇ؟ ليت هذا عندي. مەن بۇ كاشكى مېنىڭ قېشىمدا بولغان بولسا ئىكەن. مېنىڭ يېنىمدا بولغان بولسا، مەن ئۆزۈم نېمە قىلاتتىم، بۇنىڭغا گەپچۇ قىلاتتىم. مەن نەسىھەت قىلاتتىم. ئۇنداق قىلما، مەن مەسچىت دېگەن مەسچىت، بۇ يەردە كىيىمنى سېلىۋېتىپ، مۇنداق ئۇچان، ماۋۇ نېمەنكى ئۈستىدە، ماۋۇ كىندىكنىڭ ئۈستىدە تەرەپ مۇنداق يالىڭاچ تۇرساڭ بولمايدۇ. بۇ توغرا بولمايدۇ، ھۆرمەتلە مەسچىت دەپ شۇ گەپ قىلاتتىم. كىمۇ بۇ گەپقا، بۇ قاراپ باق بۇ، بۇنىڭغا دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئىنسان، «أما تعرف هذا يا أبا عبد الرحمن؟ ھەي ئەبا ئابدۇراھمان، ما ئادەمنى تونۇمامسەن؟» ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۇنيىتى ئەبا ئابدۇراھمانكەن. بۇ بولسا مۇھەممەد ئىبنى ئۇسامە. مانا ئۇسامىنىڭكى ئوغلىغۇ مۇھەممەد شۇ. دېگەندىن كېيىن دېدى بۇ ئابدۇللا ئىبن دىنار، شۇنىڭ بىلەن پەس قىلدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ بېشىنى. ئۆزىنىڭ بېشىنى سەل پەس قىلىپ، ۋە قارىدى ۋە چۇخچىدى. ئابدۇللا ئىبن ئۆمەر ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن زېمىننى چۇخچىدى. زېمىننى ئۆزى بىلەن توق، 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 توق قىلىپ، ئاندىن كېيىن دېدى، ئەگەر بۇ مۇھەممەدنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرگەن بولسا، بۇنىمۇ ياخشى كۆرەتتى. دەپ شۇنداق دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۆۋەندە كېلىدۇ. مانا زەيد ئىبنى ھارىسە. شۇنىڭدەك بۇنىڭكى ئوغلى بولغان ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ناھايىتى ياخشى كۆرەتتى. ئەمما ياخشى كۆرگەندىن كېيىن بۇنىڭكى بالىسىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەر ھايات بولۇپ كۆرگەن بولسا، بۇ نېمىنىڭكى، بۇ ھېلىقى ئۇسامىنىڭكى بالىسى مۇھەممەدنى بۇنىمۇ شۇ ياخشى كۆرەتتى. دەپ پەيغەمبەر ئابدۇللا ئىبن ئۆمەر شۇ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ھەدىس بايان قىلىپ بەردى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئالغان ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇسامىنى ۋە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۆز قولىغىچۇ ئىككىسىنى قۇچىقىغا ئېلىپ، مۇشتاقچۇ قانچە كىچىك ۋاقىتتا گەپ دەپ بېرىۋاتىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئى ئاللا، سىلى بۇ ئىككىسىنى ياخشى كۆرسە، جەزمەن بۇ ئىككىسىنى مەنمۇ نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى نەۋرىسى بولغان ھەسەندەك نېمە قىلىدىكەن؟ ياخشى كۆرىدىكەن. شۇنداق دۇئا قىپتىكەن ھەم. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ زۆھرى خەۋەر بەردى ماڭا، بىر مەۋلا ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ ئۈچۈن، رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن بولغان بىر ئازادكار قۇلنىڭكى ئۆزى ماڭا خەۋەر بەردىكى، شۇنداق دەپكى، جەزمەن ھەججاج ئىبنى ئەيمەن ئىبن ئۇممۇ ئەيمەن. ئەمدى ئۇسامە ئىبن زەيد، زەيد ئىبنى ھارىس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايالى بولغان، مانا ئۇممۇ ئەيمەن دېگەن ئايال. بۇ ئۇممۇ ئەيمەن دېگەن ئايالنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاپىسى ئۆلۈپ كەتكەندىن بېقىپ چوڭ قىلغان ئايالچۇ ئۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدىمۇ بۇنى داۋاملىق نېمە قىپتۇ، يوقلاپچۇ كېلىپ تۇرۇپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇزاق قالمايلا بۇ زاتنىڭكى ئۆزى، بۇ ئايالنىڭ ئۆزى ۋاپات بولۇپ كەتكەن. بۇ ئايال مانا بۇ ھېلىقى زەيد ئىبنى ھارىسە بىلەن توي قىلىشتىن بۇرۇن يەنە بىر ئادەم بىلەن توي قىلىپ، ئۇ يەردە ئاجرىشىپ كېتىپتىكەن. بۇ ئايالنى، بۇ ئادەمنىڭ ئۆزىدىن ھەججاج ئىبنى ئەيمەن دەيدىغان مۇشۇنداق بىر بالا تۇغۇلۇپتىكەن. يەنى بۇ ھەججاج ئىبنى ئەيمەن بىلەن بۇ ھېلىقى ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئاتىسى باشقا، ئاپىسى بىر قېرىندىشى ئىكەن، ئاكىسى ئىكەن. شۇنىڭ بىلەن بىرتى ئەيمەن ئىبنى ئۇممۇ ئەيمەن. بۇ نېمە ئىكەن؟ ئەيمەن ئىكەن، ھەججاج ئۇنىڭ ئوغلى ئىكەن. بىرتى ئەيمەن ئىبنى ئۇممۇ ئەيمەن. مانا ئۇسامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى ئاپىسى بولغان قېرىندىشى ئىدى. ئۆزى قېرىندىشى ئىدى. مانا بۇ كىشى ئەنسارلاردىن بولغان بىر كىشى ئىدى. مانا بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ھېلىقى ئەيمەن ئىبنى ئۇممۇ ئەيمەن. ئەمدى بۇ يەردە ئەيمەن ئىبنى ئۇممۇ ئەيمەن دەپ بۇ ئاتىسىنىڭكى ئىسمى بىلەن ئەمەس، ئاپىسىنىڭ ئىسمى بىلەن دېيىشى، ئۇممۇ ئەيمەن دېگەن ئايال، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بېقىپ چوڭ قىلغان. بۇنى نېمە قىلىشى؟ چۈنكى ئۇممۇ ئەيمەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى مەشھۇر بىر ئايال. مەشھۇر ئايال بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ۋاي بېقىپ چوڭ قىلغان ئۇممۇ ئەيمەن دېگەن مۇنداق ئايال، ئانداق ئايال دېگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭ ئىسمىنى قوللانماي، ئۇنىڭكى ئاپىسىنىڭ ئىسمىنى قوللىنىپ نېمە دەپ ئاتاپتىكەن؟ ئەيمەن ئىبن ئۇممۇ ئەيمەن دەپ ئاتاپتىكەن. بۇ ئەيمەن ئۇممۇ ئەيمەننىڭكى ئاندىن كېيىن يەنە بىر بالىسى باركەن، ھەججاج دەيدۇ ئەمدى. ئەنساردا بولغان كىشى ئىدى. كۆردى بۇ كىشىنى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇ كىشىنىچۇ كۆردىكى، ئۆزىنىڭكى رۇكۇئىنى ۋە سەجدىنى تولۇق قىلمايدۇ. ناماز ئوقۇغاندا رۇكۇئنى ئۆزى مۇنداق تولۇق قىلماي، ئاي، مۇشۇنداق، مۇنداق شۇ نامازچۇ ئوقۇيدۇ. دېگەندىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەئىد، نامىزىڭنى باشقا ئوقۇ دەپتۇ. بۇ ھەدىسنىڭ داۋامى شۇ يەنە. دېدى ئەبۇ ئابدۇللا، بۇ ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا سۇلايمان ئىبن ئابدۇراھمان. دېدى بۇ سۇلايمان، ھەدىس بايان قىلىپ بىزگە ۋەلىد. دېدى ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇراھمان ئىبن نەمىر. بۇ كىشى زۆھرىدىن، دېدى زۆھرى. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ھەرمەلەكى ئۇسامە ئىبن زەيدنىڭكى مەۋلاسى بولغان ھەرمەلە. يەنى ئۇسامە ئىبن زەيدنىڭكى ئازادكار بولغان ھەرمەلە دېگەن ئادەمكەن. شۇنداق دەپكى، جەزمەن مەن بۇ شۇ ئارىدىكى ئۇ ئابدۇللا ئىبن ئۆمەر بىلەن بىللە ئىدى. شۇنداقلا كىرىپ قالدى ھەججاج ئىبنى ئەيمەن. ھەججاج ئىبن ئەيمەن. ھەججاج ئىبن ئەيمەن دېگەن ئەمدى شۇ ھېلىقى، بۇ ھېلىقى ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاكىسىنىڭكى بالىسى، جىيەنى ئىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭ رۇكۇئىنى ۋە سەجدىنى تولۇق قىلمىدى دەي مەسچىتتە. تولۇق قىلماي مۇشتاق، مۇشتاق، مۇشتاق ناماز ئوقۇپ شۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، ئەئىد دەپتۇ. ناماز ئوقۇ، نامىزىڭ ناماز بولمىدى، باشقا ئوقۇ دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ۋاقىتتاكى مېنى كەينىدە قىلىۋىدى. بۇ ھېلىقى ھەججاج، ھەججاج دەپ ئىسىم قويۇپتىكەن. شۇ قىلىۋىدى، دېدى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، كىم بۇ؟ دېگەندىكى دېدىم مەن، ھەججاج ئىبنى ئەيمەن ئىبنى ئۇممۇ ئەيمەن دېگەن مۇشۇ كىشى شۇ. يەنى ئۇممۇ ئەيمەننىڭكى ئوغلى بارتى، ئەيمەن دەپ، بۇنىڭكى نېمىسى، بۇنىڭكى ئوغلى بولغان ھەججاج شۇ دەپتۇ. دېگەندىكى دېدى ئىبن ئۆمەر، ئەگەر بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆرگەن بولسىتى، بۇنىمۇ ناھايىتى ياخشى كۆرەتتى. دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مېنى ياخشى كۆرۈشىنى ۋە ئانداق بىر نېمەسىگە تۇغدى ئۇنى ئۇممۇ ئەيمەن. ئۇممۇ ئەيمەن تۇغقان نېمە؟ نېمىنى؟ مانا، ئۇسامەت زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنى نېمە قىلدى؟ ياخشى كۆردى دەپ مۇشۇ گەپنى چوق قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ زەيد ئىبنى، بۇ ئۇسامەت زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ياخشى كۆرىدىغان ھەقىقىي نېمە ئىكەن؟ كاتتا كىشى ئىكەن دەيدۇ ئەمدى. شۇ زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئۇممۇ ئەيمەن دېگەن باشقا بىر ئايالغا ئادەمگە ئەيتىپ، ئۇنىڭدىن كېيىن بىر بالىسى تۇغۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى زەيد ئىبن ھارىس رەزىياللاھۇ تائالا ئېپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى شۇ ئەمدى. ئۇممۇ ئەيمەن رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئازراق مۇددەتتىن كېيىن ۋاپات بولۇپ كېتىپتىكەن. بابۇ مەناقىبى ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا كاتتا ئىش ئىزلىرىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. ئابدۇللا ئىبن ئۆمەر. ئابدۇللا ئىبن ئۆمەر، مانا بۇ ئۆمەر ئىبن خەتتاب بولغان خەلىپە، ئىككىنچى خەلىپە بولغان ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئوغلى. مانا بۇ ئوغلى بولۇپ، بۇ ئابدۇللا ئىبن ئۆمەرنىڭكى، مانا ئۆمەر بولسا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەڭ چوڭ ئوغلى ئىكەن. بۇنىڭكى ئاپىسى زەينەپكەن. مانا بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ھەممىمىز مەلۇم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن رىۋايەت قىلغان ئەڭ جىق رىۋايەت قىلغان، ھەدىسنى رىۋايەت قىلغان كىشىلەرنىڭ قاتارىدىن شۇ بولىدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا قاچانكى بىر چۈشنى كۆرسە، بۇ چۈشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىسقىچە سۆزلەپ بەردى. نېمە قىلىپ بەردى؟ سۆزلەپچۇ بەردى. شۇڭا بىلەن بۇ ئادەمگە قوپۇپ مەن ئارزۇ قىلدىم، مەن شۇكى كۆرگەيمەن بىر رۇيانى، بىر چۈشنىكى ئۇنى ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزلەپ بەرسە. ھەممە ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ چۈشىنى كۆرۈپ، ۋاي يا رەسۇلاللا، ما كۆرۈپتىمەن، ئا كۆرۈپتىمەن دېگەندىن كېيىن، مەن بىر چۈش كۆرگەن بولسام ئىكەن ھە، دېگەن مۇشۇنچە ئارزۇ قىلدىم. ۋە بىر مەن مەن بىر غۇلامكى بويتاق، بىر كىشى ئىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىنىڭ ئۆزىدە. ۋە بىردىم ئۇخلايتتىم مەن مەسچىتتە، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا مەسچىتتە ئۇخلايتتىم. يالغۇز بولغاندىكىن، ئائىلىسى بولمىغاندىكىن. شۇڭا كۆردۈم مەن، شۇ كۈنلەرنىڭ بىرسىدە بىر چۈشتە شۇنى كۆرۈپتىمەن. بولغاندا گوياكى ئىككى پەرىشتە مېنى تۇتقۇدەك. شۇ تۇتۇپ بۇ ئىككى پەرىشتەنىڭ ئۆزى مېنى دوزاخ ئوتقا ئاپىرىپتۇ. دوزاخقا. دوزاخقا ئاپىرىپتۇ. شۇنىڭ بىلەن دوزاخقا ئاپارغاندىن كېيىن، شۇنداق قارىسام بۇ دوزاخنىڭ ئۆزى قاتلانغۇچىدۇر. قۇدۇقنىڭكى مانا كولاپ-كولاپ بارغاندىن كېيىن ئۇنى ئاغزى بەكىتىپ، ئۇنىڭ رەسمى تۇۋاق بىر نەرسىگە بەكىتىپ، ئاندىن كېيىن بۇنداق قان بىر قۇدۇققا ئوخشاش دوزاخنى مۇشۇنداق كۆردۈم دەيدۇ. كۆرۈپ ئەمدى ئىچىدە شۇنداق ئوت بار، ئۇنىڭكى تۆپى شۇنداق ياسىلىپ، ئۇنىڭ تۆپىنى بىر قاپنى بەكىتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن يەنە، تۇتقۇچ نېمىسىنىڭكى ئۆزىنى، ئاندىن كېيىن مۇشۇنداق قان بىر كۆردۈم دەيدۇ دوزاخنى. كۆرگەندىن كېيىن شۇنداقلا قارىسام، بۇ دوزاخنىڭكى ئىچى، دوزاخ ئۈچۈن باردۇر ئىككى مۈڭگۈز، يەنى ئىككى تەرەپ باركەن. مانا قۇدۇقنىڭكى ئىككى تەرىپى ئوخشاش. قۇدۇقنىڭكىمۇ ئىككى تەرىپى ئوخشاش. مانا ما تەرەپ، ئا تەرەپ بولغاندەك بۇنىڭ ئىككى تەرىپى باركەن. شۇنداق كۆردۈم دەيدۇ چۈشۈمدە. شۇنداق قارىسام، بۇنىڭكى ئىچىدە بىر نەچچە ئادەملەر باركەن، مەن بۇنى تونۇپتىمەن. قارىسام، مەن ھازىر مانا شۇ تونۇيدىغان بىر قانچە ئادەمنىڭ ئۆزى شۇ دوزاختا تۇرىدۇ. بۇنى كۆرۈپتىمەن دەيدۇ. كۆرگەندىكى شۇنىڭ بىلەن چۈشۈمدە مەن دەيمەن دەيدۇ. باشلىدى مەن دەيمەن. ئاللا تائالادىن مانا بۇ دوزاختىن مەن پانا تەلەپ قىلىمەن. سىغىنىمەن. ئاللا تائالا ئەئۇزۇبىللاھى مىن زالىك دەپ كېتىمەن دەيدۇ چۈشۈمدە. شۇنى دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىككىسىگە، بۇ ئىككىسىنىڭكى ئۆزىگە يەنە بىر پەرىشتە ئۇچقاچتى. فلقيهما ملك آخر. شۇنىڭ بىلەن بۇ ئىككى مۈڭگۈزدىن ئىبارەت، ئىككى تەرەپتىن ئىبارەت بۇ نېمىگە يەنە بىر ئىككى پەرىشتە كېپتۇ. كەلگەندىن كېيىن ئۇ ئىككى، شۇنىڭ بىلەن دېدىكى، ئۇ پەرىشتەنىڭ ئۆزى ماڭا، لن تراع، ھەرگىز قورقۇتۇلمايسەن. سەن قورقما ئۇ يەردىن. سەن قورقىدىغان يەر ئەمەس، سەن بۇ يەرگە كىرمەيسەن دەپتۇ. رائە يەرئۇ دېگەن قورقتى دېگەن گەپ. تۇرائە دېگەن نېمە؟ مەجھۇل. قورقۇتۇلمايسەن. يەنى سەن بۇ يەردە قورقمىساڭمۇچۇ بولىدۇ. سەن بۇ يەرگىچۇ كىرمەيسەن دەپ بۇ پەرىشتەنىڭ ئۆزى شۇنداق دەپ، ھېچكى ئادەم مۇشۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇ گەپنىڭكى، بۇ چۈشنىڭ ئۆزىدە ھەپسە، مېنىڭ ئاچام بولغان ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بەردىم ئۇنىڭغا دەپچۇ بەردىم. دەپ بەرسەم، بۇنى ھەپسە مېنىڭ ئاچام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەپ بېرىپتۇ. دەپ بېرىپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپ، نعم الرجل عبد الله لو كان يصلي بالليل دەپتۇ. مانا ئابدۇللا نېمانداق ياخشى ئادەم. كۆردۈڭما كۆينى، ماش دۇنيا تۇرۇپ، دوزاخنى كۆرۈپ، مۇشتاق، مۇشتاق ئىش بوپتۇ. ئەگەر ئابدۇللا كېچىسى ناماز ئوقۇغان بولسا، دەپتۇ. ئەمدى ياش ۋاقتى ئۆزىدە، ئەمدى ئايەت يالغۇز ئۆيدە يېتىۋەرگەن، ئۇخلاۋېرىپ، كېچىسىنىڭ ئۆزىدە قوپمايدىغان، تەھەججۇد ناماز ئوقۇمايدىغان بىر ئادىتى باركەن. شۇڭا پەيغەمبەر مۇشۇ گەپنى دەپتۇ. مۇشۇ گەپنى دېيىش ئارقىلىق ئابدۇللا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ نەقەدەر ياخشى كىشى ئىكەنلىكىنى بۇ يەردە شۇ دەپتۇ. دېدى سالىم، ئابدۇللانىڭ ئوغلى. بىرتى ئابدۇللا مەن ئۇخلىمايتتى، كېچىدە پەقەت ئاز ئۇخلايتتى، پەيغەمبەر مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن. مۇشۇ گەپنى دېيىشنىڭ سەۋەبى بىلەن دەپتۇ. سالىمدىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئىبن ئۆمەر بولسا ئۆزىنىڭكى ئاچىسى بولغان ھەپسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى شۇ ھەپسىگە، جەزمەن ئابدۇللا ياخشى كىشى ئىكەن، سالىھ كىشى ئىكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىدىن بەردى، مۇشۇ دۇنيانىڭ ئۆزىدە گۇۋاھلىقچۇ بەردى. مانا گۇۋاھلىق بەرگەندىن كېيىن، يەنى دېمەك، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن؟ ناھايىتى كاتتا كىشى ئىكەن، دەيدۇ ئەمدى. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابىلەرنىڭكى ئىچىدە مانا ئابادىلە دەيدىغان بىر قانچە ئابدۇللالار بار. شۇ ئابدۇللانىڭكى بىرسى ئابدۇللا ئىبن ئۆمەر. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر. ئابدۇللا ئىبن ئۆمەر. بۇ ئابدۇللا، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن مەسئۇد، ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن ئەمر دېگەنلىك بىر قانچە تۆت ئابادىلە بار دەيدۇ، مەشھۇر. بۇ ھەم ساھابىلەرنىڭ ئىچىدە چىققان ئەڭ كاتتا مۇجتەھىد، ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن جىق ھەدىس رىۋايەت قىلغان بىر زاتنىڭ ئۆزى، ھەم ئۆزىنىڭكى دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە ئەگىشىشتە، ئۇنى يا ئۇنداق، مۇنداق دېمەي، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنى كۆرگەن بولسا، نېمىنى دېگەن بولسا، شۇنى قىلىشقا ناھايىتى ئومراق ئادەم بۇ. مانا ئۆزىنىڭكى بىر قانچە ھەدىسلىرىدىمۇ بۇ گەپنى شۇ دەيدۇ. ئەنە بۇنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزى زەينەپكەن. ئابدۇللا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ زەينەپ دېگەن بىر ئايالنى ئېلىپ، بۇنىڭدىن ھەپسە ۋە ئابدۇللا، ئۆمەر دېگەن، ئابدۇللا دېگەن ئىككى بالىچۇ تۇغۇلىدىكەن. بۇ زەينەپمۇ دېدى، بەزىدىنكى رىۋايەتنىڭ ئۆزىدە رابىتە، رائىتە دېگەن مۇنداق رىۋايەتمۇ باركەن، ئۇ ئاپىسىنىڭ ئىسمىنى، بۇ ئەمدى. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تۇغۇلۇشى ھىجرەتتىن 3 يىل بۇرۇن تۇغۇلۇپتىكەن. ھىجرەتتىن 3 يىل بۇرۇن. يەنى نېمىدىن؟ ھىجرەتتىن 3 يىل بۇرۇن ئەمەس. پەيغەمبەر پەيغەمبەرلىكتىن، مانا، پەيغەمبەر پەيغەمبەر بولۇپ 3 يىلدىن كېيىن. يەنى پەيغەمبەر بولۇشىدىكى 3 يىلدىن كېيىن، مانا، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ تۇغۇلۇپتىكەن. تۇغۇلغاندىن كېيىن شۇڭا ئابدۇللا ئىبن ئۆمەر تۇنجى ئەڭ قەدىمىي مۇسۇلمان بولغانلار قاتارىدا بولۇپ، تۇنجى قېتىم ھىجرەت قىلغانلار قاتارىدىن. شۇ ھىجرەت قىلغان ۋاقتى ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 7 ياش ئەتراپىدا ئىكەن. 7-8 ياش. شۇڭا بەدر ئۇرۇشى ئەمدى تارىخىي ھىجرەتنىڭكى ئىككىنچى، ئۈچىنچى يىلى بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئۇرۇش چىقىمەن دېسە، ئۇنى پەيغەمبەر سەن كىچىككەنسەن دەپ ئۇنى ئۇرۇشقا چىققىلى شۇ قويمايدۇ. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ 13 ياش ئەتراپىدا ئىكەن. 15 ياش، 13، 15 ياش ئەتراپىدا ئىكەن. مانا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارىخى ھىجرىينىڭكى 74-يىلى ۋاپات بوپتىكەن. ئەمدى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەڭ ئۇزۇن ئۆمۈر كۆرگەن كىشىنىڭكى قاتارىدىن. شۇ ھەججاج ئىبنى يۈسۈپ سەقەفى دېگەن زالىمنىڭكى دەۋرىدە ياشىغان بىر ئادەم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا سەئىد مۇسەييەب قاتارلىق شۇ تابىئىنىڭ ئىچىدىكى كاتتا ئالىمنىڭكى ئۇستازى بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھەجگە بارغان ۋاقتى ئۆزىدە ھەججاج ئىبن يۈسۈپ سەقەفىنىڭكى شۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يولىغا ماڭىدىغان يولنىڭ ئۈستىگە بىر زەھەر بىلەن سۇندۇرۇلغان، سۇغۇرۇلغان بىر قىلىچنىمۇ يا بىر نەرسە قىلىپ قويۇش ئارقىلىق بۇ يەرگە سۇيىقەست دېگەنلىكتەك ئاشۇ زەھەرنىڭكى شۇ پۇتى ئاشۇ يەرگە سانچىلىپ كېتىشى بۇ يەردە ۋاپات بولۇپ كېتىدىكەن. بۇنى ئاندىكى ئۆلىمالىرىمىز مۇشۇ ھەججاج ئىبن يۈسۈپ دېگەن مۇشۇ زالىمنىڭ ئۆزى بۇنى سۇيىقەست قىلىپ ئۆلتۈرۈۋاتقان دەپ مۇنداق نېمە قىلىدۇ ئۇنىڭغا دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىش بىلەن ۋاپات بولۇپ كېتىدۇ بۇ زاتنىڭ ئۆزى. بابۇ مەناقىبى ئەممارىن ۋە ھۇزەيپەتە رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. مانا بۇ ئەممار ئىبن ياسىر ۋە ھۇزەيپەتۇل يامانى رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ئىككىسىنىڭكى مانا گۈزەل، مانا ئېسىل ئەخلاقلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەممار ئىبن ياسىر. ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ھەممىمىزگە مەلۇم، بۇنىڭكى ئاتىسى ياسىر. شۇنىڭدەك ئاپىسى نېمە؟ سۇمەييە. بۇلار شۇ مەككىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ يەنە قۇل قىلىپ، ئۇنى سېتىپ، مۇشتاق، بەزىلەر ئەبۇ جەھىل ۋە ئۇنىڭ باشقىلارنىڭكى ئۆزىگە نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ سېتىۋېلىپ، شۇنداق قىلغان بىر نېمە ئۇ كىشىلەر. شۇنىڭدەك سۇمەييە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ مانا تۇنجى قېتىم ئىسلامدا تۇنجى قېتىم شېھىت بولغان، ئەبۇ جەھىلنىڭ ئۆزى ئۆلتۈرۈۋاتقان نېمىنىڭ قاتارىدىن شېھىت قىلىۋاتقان مانا ئايالنىڭ قاتارىدىچۇ ھېسابلىنىدۇ. مانا بۇنىڭكى تەرجىمىھالى ھەممىمىزگە نېمە ئۇ مەلۇم. ئەمدى بۇ ئاتا-بالا، مانا بىر ئائىلىنىڭكى ئۆزى، ئۈچ كىشىنىڭكى ئۆزى ئىسلامنى دەپ ناھايىتى بەك ئازابلىنىدۇ. بەك قىينايدۇ. مانا ئۇ. ھەتتا مانا ئاشۇنداق قىزىق ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ تاشلىققا ئەكىشىپ قويۇپ، تۆپىگە تاشنى ئارتىپ قويۇپ، سەن مۇشۇ مۇھەممەد كاپىر بول دەپ، شۇنداق نېمە قىلىدۇ؟ قىينايدۇ. شۇنداق دېسىمۇ ئۇنىماي، مانا ئەممار ئىبن ياسىر قاتارلىق كىشىلەرنىڭ ئۆزى، مانا ئەھەد، ئەھەد دەپ، مانا شۇنداق ھوشىدىن كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، مانا ھەرگىز ئاغزىنىڭ ئۆزىدىن كۇپۇرنىڭكى گېپىچۇ چىقمىغان. چىقمىغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ دۇئاسىنىڭ سەۋەبى بىلەن ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداق خاتا ئىشنى قىلىشتىن نېمە قىلىنغان؟ ساقلانغان دەپ مۇشۇنداق نېمە ئالغان؟ نامچۇ ئالغان. ئەمدى بۇنىڭكى ئاپىسىنىڭكى ئۆزىنى، مانا سۇمەييە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئۆزىنى ئەبۇ جەھىلنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ مانا ئۆلتۈرگەن. بۇنىڭكى ئاتىسى مانا بۇرۇن نېمە قىلىپ كەتكەن، ئۆلۈپ كەتكەن. بۇ ئۇسامە ئىبن زەيد، بۇ ھېلىقى ئەممار ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا سىففىن ئۇرۇشىنىڭكى ئۆزىدە، بۇ يەردە ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قاتارىدا بولۇپ، شۇ تەرەپتە تۇرۇپ ئۆلۈپ كېتىدۇ. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان خەۋەر بەرگەن. سېنى پىئەتۇل باغىيە ئۆلتۈرىدۇ دېگەن. پىئەتۇل باغىيە كىم؟ پىئەتۇل باغىيەنى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىپى بولغان. بۇلار ئاندىن كېيىن ئەممار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلتۈرۈۋاتقان. شۇنىڭدىن كېيىن شۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىپى بولغان جىق ئادەمنىڭ ئۆزى ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆتۈپ كېتىدۇ. ئۆتۈپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا بۇ ئۇرۇشتا مەغلۇپ بولىدۇ. مەغلۇپ بولغان شۇنداق ئاز قالغان ۋاقىتتا ئاندىن كېيىن بۇ يەردە بىر گەپ چىقىرىپ، ۋاي، ئىككىمىزنىڭكى ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا قۇرئاننى ھەكەم قىلدى، كېلىشىدى دەپ، بۇ يەردە سۈنئىي بىر شەكىلدە، يەنى مۇشۇنداق بىر ئىشلارنى قىلىدۇ. بۇ بولغان ئەھۋالچۇ مانا مۇشۇ ئەمدى. ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا كۇفىنىڭكى ئەمىرى بوپتىكەن. ئەمدى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلسەك، ھۇزەيپە ئىبن يامان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مانا ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا كەلسەك، ھۇزەيپە ئىبن يامان ئىبن جابىر ئىبن ئەمر ئىبن ئەبەسى دېگەن مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى ئاتىلىدۇ. بۇ ئادەمنىڭ ئۆزى ئاتىسى مانا يامان، مانا بۇ بۇرۇن تارتىپ نېمە بولغان كىشى بۇ، مۇسۇلمان بولغان كىشىنىڭ قاتارىدىن. شۇنىڭدەك بۇ ئادەمنىڭ ئۆزىمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن كۇفىگە بىر ۋالىي بوپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى كۇفىنىڭ ئۆزى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سالدۇرغان بىر شەھەر. كۇفىنىڭ ئۆزىچۇ شۇ. شۇ يەردە ئۇ چاغنىڭ ئۆزىدە كۇفىنىڭ ئۆزى ئەڭ مەشھۇر، ئەڭ چوڭ، تېز تەرەققىي قىلغان بىر شەھەر بوپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇنىڭ ۋالىي بوپتىكەن. بۇ ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم سىرى دەپ نېمە قىلدى؟ بۇنى، بۇ كىشىنىڭ ئۆزىنى شۇنداقچۇ ئاتىدى ئەمدى. ئەمدى ئىككىسىنىڭ ئۆزى بىر بابتا كەلتۈرۈشى، چۈنكى بۇ ئىككىسىگە ئالاقىدار بولغان ھەدىسنىڭ ئۆزى بىر يەردە كېلىدۇ. كەلگەندىكىن شۇ ئىمام بۇخارىي بۇ يەردە مانا ئەممار ئىبن ياسىر بىلەن ھۇزەيپە ئىبن يامان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى ئىككى بىر بابتا كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ ئەمدى. ئەلقەمىدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەلقەمە. كەلدىم مەن شامغا. شامغا كەلدىم دەيدۇ كۇفىدىن. شۇنىڭ بىلەن يەنى دىمەشققە. شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدۇم، ئۇ يەرگە كېلىپ، ئاندىن كېيىن مەسچىتكە كىرىپ، ئىككى رەكەت ناماز ئوقۇدۇم. ئاندىن كېيىن دېدىم، ناماز ئوقۇپ بولۇپ دۇئا قىلدىم. اللهم يسر لي جليسا صالحا دەپ دۇئا قىلدىم. ئى ئاللا، ماڭا بىر ياخشى، سالىھ بىر مەجلىسنى نېسىپ قىلسىلا. يەنى ياخشى ئادەم بار، مەن تۇرىدىغان، ياخشى كىشى بىلەن ئولتۇرۇشقان، سۆھبەتلىشىدىغان بىر مەجلىسنى، بىر سورۇننى ماڭا مۇيەسسەر قىلسىلا، ئاسانلاشتۇرسىلا دەپ دۇئا قىلدىم. دۇئا قىلسام، شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ، دۇئا قىلىپ بولغان، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن بىر قەۋمگە كەلدىم. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ قېشىدا مەن ئولتۇردۇم. ئۇلارنىڭ قېشىغا بېرىپ، يېرىپ شۇ يەردە ئولتۇردۇم. ئولتۇرسام، شۇنداق بىر ياشانغان مويسىپەت بىر ئادەم باركى، جەزمەن ئۇ ئادەم كەلدى. ھەتتاكى مېنىڭكى بېقىنىمدا ئولتۇردى دەيدۇ بۇ ئادەم. مېنىڭ يېنىمغا كېلىپ ئولتۇردى. ئولتۇرغاندىن كېيىن دېدىم مەن، مەن ھازا دەپتۇ. يەنى يېنىدىكى باشقا ئادەمدىن، بۇ كەلگەن مويسىپەت ئادەم كىم بۇ؟ دېسەم، مانا دېدىلەر ئۇلار، ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن، ئەمدى بۇ يەنە قېرى ئادەمگە دەپتۇ-دە، ئەمما بولغان ئەھۋالنى. جەزمەن مەن ئاللا تائالاغا مەن ئۈچۈن ياخشى بىر سورۇننى ئاسان قىلىپ بېرىشنى مەن ئاللاغا دۇئا قىلغان ئىدىم. دۇئا قىلغاندىن كېيىن ئاللا تائالا ماڭا، مانا سېنى ئاسان قىلىپ بېرىپتۇ. سېنى ئاسان قىلىپ بېرىپتۇ. سېنى شۇ ئاسان قىلىپ، سەن ئۇزۇق ئۇچقاشتۇرۇپتۇ، دېدى. دېگەندىن كېيىن ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا دېدىكى، مىممەن ئەنت؟ قەيەردىن كەلدىڭ؟ نەلىكسەن؟ كىمدىنسەن دېگىنى، يەنى نەلىكسەن؟ دەپتۇ. دېگەندىكىن دېدىم مەن، ئەھلى كۇپىدىن كەلدىم، دەپتۇ. ئەھلى كۇپىدىن كەلدىم. ئاللاغا مۇشۇنداق ياخشى بىر مەجلىس ماڭا نېمە قىلسۇن، نېسىپ قىلسۇن دېگەن دۇئادىن قارىغان ۋاقتىدا ئەبۇ دەردا ئۇقتىكى، ئاش كۇپىدىن ئاتايتە مۇشۇ سۈرىيەگە، دىمەشققە بىر ئىلىمنى ئالىمەن، ئىلىم ئۆگىنىمەن، يەنى ھەدىسنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىنى ئوقۇيمەن دەپ كېتىپ بۇ ئادەم، دەپ چۈشىنىپتۇ. چۈشەنگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ دەردا، ئەۋەلەيسە ئىندەكۇم ئىبنۇ ئۇممۇ ئەبد. ئايا سىلدە مانا ئىبنۇ ئۇممۇ ئەبد دەيدىغان ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن كىشى يوقمۇ؟ شۇ كىشىنىڭ ئۆزى يەنە كۇپىنىڭكى ئۆزىگە نېمە ئېيتتى؟ ۋالىي ئېيتتى. ۋالىي بولغاندىكىن ئىلىمسەن، شۇنىڭدا ئاسان بولمامدۇ؟ توي، بۇ يەرگە كېلىپ ئۇنداق قىلغۇچە. كى ئۇ كىشىنىڭ ئۆزى نېمە ئىدى؟ ئىككى كەشتىنىڭ ئىگىسى ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كەشتىنىڭ داۋاملىق نەگىلا بارسا، قولتۇق قىستۇرۇپ ماڭىدىغان كىشى ئىدى، خىزمەتنى قىلىمەن دەپ. شۇنىڭدەك ۋىسات، شۇنىڭدەك ياستۇقنىڭكى ئىگىسى ئىدى. يەنە بىر رىۋايەتتە ۋىساتنىڭ ئورنىدا مىسۋاك. يەنى داۋاملىق پەيغەمبەر ئەلەيھىسسالام مىسۋاكنى كۆتۈرۈپ ماڭىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نەدە تاھارەت ئالغان بولسا، مەن دەرھال پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مىسۋىكىنى نېمە قىلىمەن؟ مەن يەتكۈزىمەن دەپ. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مىسۋاك، ما رىۋايەتتە ۋىسات دەپ باركەن. ۋە مىتھەرنىڭ ئىگىسى ئىدى. سۇ پاكىزلايدىغان ئالەتنىكى ئۇ نېمە ئىدى؟ تەرەت سۈيى. داۋاملىق تەرەت سۈيىنى ئېلىپ بارىدىغان كىشى ئىدى. شۇ كىشى يوقمۇ سىلىدە؟ ۋە سىلىدە ئانداق بىر كىشى يوقمىكى، بۇ كىشىنى ئاللا تائالا شەيتاندىن نېمە قىلغان؟ قۇتۇلدۇرغان. شەيتاننىڭكى ئازدۇرۇشىدىن ساقلاپ قالغان. قانداق قىلغان ھازىر دېگەندەك، ئەممار ئىبن ياسىر، مەن ئاشۇ ئۆلتۈرۈپسەن، قاچانكى مۇھەممەدكە كاپىر بولدۇملا دېسەڭ، بىز ھازىر قىيناش، مۇشۇنداق ناھايىتى خارلاشتىن بىز قۇتۇلدۇرىمىز دېسىمۇ، شۇنداق ئۆلە دەرىجىگە بېرىپ كەتسىمۇ، ئۇ ئەممار ئىبن ياسىر نېمە دېگەن؟ ئەھەد، ئەھەد دېگەن. مېنى ئاللا نېمە قىلغان؟ مېنى قۇتۇلدۇرغان. مەن ئۆزۈڭ پەيغەمبەرنىڭ تىلىغا نېمىگە ئاساسەن؟ تىلىغىچۇ ئاساسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۆزى تىل ئارقىلىق، يا ئاللا، مانا نېمە دېگەن ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئۈچ ئاي، بىر ئائىلە كىشىنى ئاشۇنداق ئازابلاپ قالغان ۋاقتىدا، سەبرەن يا ئالى ياسىر. سەبر قىلىڭلار، چىداڭلار، ھە ئالى ياسىر. ئۇزاق قالماي غەلىبىمىزچۇ بىزنىڭ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا مۇشۇنداق دېيىش بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ دېگەن سۆزى بىلەن ئەممار ئىبن ياسىر شۇنداق ئۆلە دەرىجە قىيناپ ئاشتاق قىلسىمۇ، مانا كۇپۇرنىڭكى گېپىنى دېيىشتىن تىلىنىپ قالغان، ساقلاپچۇ قالغان ئاللا تائالا. مانا مۇشۇ كىشى يوقمۇ؟ ياسىرنىڭ ئىچىڭدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرنىڭكى ئىگىسى بولغانكىن، مانا ئۇنى، ئۇنىڭدىن باشقا ھېچقانداق بىر كىشى بىلمەيدىغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سىرىنى بىلىدىغان بىر كىشى بار. ئۇ كىم ئۇ؟ ھۇزەيپە ئىبن يامان. مۇشۇ كىشى يوقمۇ؟ سەن مۇشۇ كىشى ئاشۇ كۇپىدا تۇرسا ھەممىسى، سەن مۇشۇ يەردە ئىلىم ئۆگىنىمەن دەپ مۇشۇنداق چۈشۈپ كەلدىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن ئەمدى ئۇ ئادەم نېمە دەيدۇ ئەمدى؟ راست كەلدىم دېگەن گەپتە، ئۇ يەردە ئوقۇيدىغان سىلىدە باشقىسى بارمۇ دېگەن گەپ ئەمدى. دېگەندىكىن ئاندىكى دېدى، بارا. قانداق ئوقۇيدۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋەللەيلى ئىزا يەغشا دېگەن مۇشۇ سۈرىنى قانداق ئوقۇيدۇ؟ دېدى. دېگەندىكىن ئوقۇدۇم مەن شۇ ئابدۇللاغا، ۋەللەيلى ئىزا، نېمە، شۇ ئەبۇ دەرداغا، ۋەللەيلى ئىزا يەغشا، ۋەنناھارى ئىزا تەجەللا، ۋەما خەلەقەز زەكەرە ۋەل ئۇنسا. دەپ مۇشۇنداق ئوقۇدۇم. ئەمدى ئەسلى ۋەللەيلى ئىزا يەغشا، ۋەنناھارى ئىزا تەجەللا، ۋەززەكەرە ۋەل ئۇنسا. ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئوقۇشى مۇشۇ شەكىلدىكەن. ۋەما خەلەقەز زەكەرە، ۋەما خەلەقەز زەكەرە ۋەل ئۇنسا. ۋەما خەلەقە، ۋەما خەلەقە دەپ ئوقۇمايدىكەن. ئەسلى ما يېزىلىش نېمىدە مانا يېزىلىپتۇ. ۋەززەكەرە ۋەل ئۇنسا. ئابدۇللا مەسئۇد مۇشۇنداق دەپ ئوقۇيدۇ، ۋەما خەلەقە دېگەن گەپنى ئوقۇمايدۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئەبۇ دەردا، قەسەم ئاللاغىكى، جەزمەن ئوقۇتقان ئىدى بۇ ئايەتنى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاغزى مېنىڭ ئاغزىمغا مۇشتاقچۇ ئوقۇتقان ئىدى. ۋەللەيلى ئىزا يەغشا، ۋەنناھارى ئىزا تەجەللا، ۋەللەيلى ئىزا، نېمە؟ مانا ۋەللەيلى، ۋەززەكەرە ۋەل ئۇنسا، ۋەما خەلەقە دېمەي، ۋەززەكەرە ئۇنسا دەپ ئۆز ئاغزى مۇشتاقچۇ ئوقۇتقانتى. دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئوقۇۋاتقان ھازىر قۇرئانى كەرىم ئوقۇلۇش شەكلى ۋەما خەلەقەز زەكەرە ۋەل ئۇنسا. بۇ مەشھۇر. ئىككىسى ئوقۇسا ئابدۇللا مەسئۇد، شۇنداق ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئوقۇيدىكەن. ياكى بولمايدۇ. ۋەززەكەرە ۋەل ئۇنسا بۇ ئىككىسى ئاشۇنداق ئۆگەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ۋەما خەلەقە دېگەن ئايەت چۈشكەن بولۇشى مۇمكىن. ئۇنى بۇ ئىككىيلەن ئۇقمىغان بولۇشى مۇمكىن. مۇنداقچۇ دەيمىز. دېدى ئىبراھىم، ۋادى ئەلقەمە شامغا باردى ئەمدى. مانا شامغا باردى دەپتۇ، ئانىدا مەن شامغا ئۆزۈم كەلدىم دەپتۇ مانىڭدا. شۇنىڭ بىلەن ئۇ ۋاقىتتىكى مەسچىت، يەنى مەسچىت، ئۇمەۋىيە مەسچىت كىرىۋىدى، دېدى. ئەلقەمە، ئى ئاللا، مەن ئۈچۈن بىر ياخشى، بىر سورۇننى ئاسانلاشتۇرۇپ بەرسە. دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئولتۇردى بۇ ئادەم، ئەبى دەردا رەزىياللاھۇ ئەنھۇ قېشىدا ئولتۇرۇپ كەتتى. دېدى ئەبۇ دەردا، بىمەن ئەنتە، بىمەن ئەنتە؟ نەدىن سەن؟ دېگەندىكىن دېدى ئۇ، ئەھلى كۇپىدىن دەپتۇ. دېگەندىكىن دېدى ئەبۇ دەردا، ئايا سىلدە ياكى سىلنىڭكى سىلىدىن مانا سىرنى بىلىدىغان، سىرنىڭكى ئىگىسى بولغانكى بۇنى شۇ كىشىدىن باشقا ھېچقانداق كىشى بىلمەيدىغان سىرنىڭكى ئىگىسى بولغان كىشى يوقمۇ؟ يەنى ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ دەپتۇ. دېگەندىكى دېدى بۇ، ھېلىقى ئەلقەمە، دېدى مەن، ۋاي شۇنداق، بار ئۇ، ھۇزەيپە يامان بار، رەزىياللاھۇ بار دېسەم. دېگەندىكى ئەمدى دېدى ھېلىقى ئەبۇ دەردا، ئايا سىلىنىڭ ئىچىڭدە يا سىلىدىن، مانا ئاللا تائالا بۇنى ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭ تىلى ئارقىلىق قۇتۇلدۇرغان، ئېزىپ كېتىشتىن، كاپىر تۇتۇپ كېتىشتىن ساقلىغان مانا بىر كىشىچۇ بار، يوقمۇ سىلىنىڭ ئىچىدە؟ يەنى ئاممار ئىبنى ياسىر دەيدۇ. يەنى شەيتاندىن، يەنى ئاممارنى. دېگەندىكىن دېدىم مەن، ۋاي شۇنداق دېسەم، دېدى، ئايا سىلىنىڭ ئىچىڭدە ياكى سىلىدىن مىسۋاك ياكى سەرارنىڭكى ئىگىسى بولغان كىشى يوقمۇ؟ يەنى سىرنىڭكى. دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىكىن، شۇ مىسۋاكنىڭ ئىگىسى ئابدۇللا ئىبن ئۆمەر، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا. دېگەندە دېدى بۇ ئەلقەمە، ۋاي شۇنداق بار دېسەم، دېدى، نېمە؟ ئەبۇ دەردا، قانداق بىرتى ئابدۇللا ئوقۇيتتى، ۋەللەيلى ئىزا يەغشا، ۋەننەھارى ئىزا تەجەللا دېگەن ئايەتنى مېنىڭ قانداق ئوقۇيتتى؟ دېسەم، دەپ سورىدى. دېگەندىكىن دېدىم مەن، ۋەززەكەرى ۋەل ئۇنسا دەپ ئوقۇيدۇ دېدىم. دېدى ئەبۇ دەردا، ھەمىشە بولدى ماڭا ما ئادەملەر. ھەتتاكى بىر بولدى ئۇلار مېنى چۈشۈرىدۇ بىر شەيدىكى ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم. مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان نەرسە مېنى چۈشۈرۈۋېتىپ، مېنى ئاشۇنداق ۋەما خەلەقەز زەكەرە ۋەل ئۇنسا دەپ ئاشۇ ئايەتكە ئېيتىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى بولمىسا، ۋە نېمە دەپ، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلىدە ۋەززەكەرە ۋەل ئۇنسا دەپ ئوقۇتقان. مەن مۇشۇنى چۈشۈرۈپ تاس قالدى، مېنى ھەممە ئادەم مۇشۇنداق ئوقۇ، مۇشۇنداق ئوقۇ دەپ مۇشۇنداق كەتتى. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتىم، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ يەردىكى ئاساس ھەدىس، مانا بۇ يەردە ئەممار ئىبن ياسىر بىلەن ھۇزەيپە ئىبن يامان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن، ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭكى ئۆزىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە ۋە ئۇنىڭدىكى دەۋرنىڭ ئۆزىدە بۇنىڭكى كاتتا ئىكەنلىكىگە بولۇشى شاھىتچى بولغان. مانا بۇ نېمىلەر بۇلار؟ مانا مۇشۇنداق نېمىلەر؟ كاتتا كىشىلەر دەيدۇ ئەمدى. بابۇ ماناقىبى ئەبى ئۇبەيدەتىل جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئەبى ئۇبەيدەتىل جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كاتتا ئىش ئىزلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەبى ئۇبەيدەتىل جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بۇ ئەبۇ ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەشەرەتۇل مۇبەششىرىندىكى نېمىسىدىن، قاتارىدىن. نېمە بولىدۇ؟ شۇنىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئەشەرەتۇل مۇبەششىرىننىڭكى قاتارىدا بولۇپ، بۇ كىشىنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ، مۇشۇنداق كاتتا بىر ساھابىنىڭكى نېمىسىدىن بولىدۇ، قاتارىدىن بولىدۇ بۇما. مانا مۇھاجىرنىڭكى قاتارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاش بىر قانچە ئەجدادىنىڭكى ئۆزى بىلەن نېمە قىلىدۇ بۇلار؟ مانا شۇنىڭ بىلەن تۇتۇشىدۇ. ئەمدى ئەبۇ ئۇبەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاتىسى بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە كاپىر ھالەتتە ئۆلۈپ كېتىپتىكەن. شۇنچە ئۆلتۈرۈپتىكەن. بەزى رىۋايەتتە، مانا ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئۆزى نېمە قىلغان، ئۆلتۈرگەن دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت باركەن. ئەمدى ئەبۇ ئۇبەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەرىپىدىن شامغا ۋالىي قىپتىكەن. شامغا ۋالىي قىلغان ۋاقتىمىزدا تارىخى ھىجرىينىڭكى 18-يىلى تائۇن دەيدىغان بىر يۇقۇملۇق كېسەلنىڭكى ئۆزى پەيدا بولغان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ۋاپات بولۇپ كېتىپتىكەن. دېدى ئەبى قىلابە، ھەدىس بايان قىلىپ بەرگەن ئەنەس ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈن باردۇر بىر ئەمىن بار. ئەمىن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەمىن دېگەن ئىشەنچلىك دېگەن گەپ بولدى. يەنى ئەمىنە دېگەن ئىشەندىم، خاتىرجەم بولدىم. بۇ ئادەم مېنىڭكى ھېچقانداق بىر نەرسەمگە چېقىلمايدۇ. ئەينەن شۇنداق قىلىدۇ. نېمە دېسەم شۇ پېتىم شۇ تۇرىدۇ. بۇ ئىشەنچلىك ئادەم ئېۋالمايدۇ، ئوغرىلىۋالمايدۇ، خىيانەت قىلمايدۇ دېگەن گەپ. بۇ ئەمىن دېگەن گەپ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساھابىلەرنىڭكى ھەممىسى ساھابە بولۇش ئېتىبارى كاتتا بولسىمۇ، لېكىن ھەر بىر ساھابىنىڭكى ئۆزىنىڭكى كاتتىلىقىغا قاراپ، ئۇنىڭكى بىر ئالاھىدىلىكىنى، مانا باشقىلار تېپىلمايدىغان بىر ئادەمنى بىلگەنلىكى شۇ ئېتىبار بىلەن ھەر بىرسىگە بىردىن نېمە قويغان؟ ئىسىم، يەنى تەخەللۇسچۇ قويغان. مەسىلەن، ئابدۇللا ئىبنى، مانا بۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەمىن. شۇنىڭدەك مانا زۇبەير ئىبن ئەۋۋام رەزىياللاھۇ تائالا ھاۋارى دېگەندەك مۇشۇنداق ئىسىمنىچۇ قويغان. شۇ قاتاردا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەمىن دەپ نېمە قىلغان؟ مانا بۇ نامچۇ قويغان. ئەمما ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمىن بولغان بولسا، بۇنىڭدىن باشقا بولغان ساھابىلەر ئۆزى ئەمىن ئەمەسما؟ ئەمىن. ئۇنىڭ ھېچقانداق نېمە يوق، چاتاق يوق. ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قانداق بىر نەرسىنى ئالغان بولسا، مانا ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۆزىدىن كېيىنكى كىشىلەرنىڭ ئۆزىگە يەتكۈزۈشتە ھېچقانداق نېمە يوق، مانا قۇسۇر يوق، ھېچقانداق بىر نەرسە سۈكۈپ قالدى يا ئۆزگەرتەتتى دېگەن خىيانەت دەيدىغان نەرسە تىلىغىمۇ ئادەمنىڭكى كۆڭلىنى كۆچۈرگىلى بولمايدىغان شۇنداق كىشىلەر. شۇنداق كىشىلەر بولغانلىقى ئۈچۈن، مانا بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان، ئۆگەنگەن قۇرئانى كەرىمنى ئۆزىدىن كېيىنكى بولغان تابىئىنلارغا ئاشۇنداق نېمە قىلدى؟ يەتكۈزدى. قۇرئاندىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قۇرئاننى قانداق ئىجرا قىلغانلىقىنىڭكى ئەمەلىيىتىنى ۋە دېگەن سۆزىنى، يەنى ھەدىسىنى شۇ پېتىم ھېچقانداق بىر يالغانچى بىر نەرسە قىلمايلا، بۇلار ئۆزىدىن كېيىن بولغان تابىئىنلارغا يەتكۈزۈپ بەردى. تابىئىنلارمۇ شۇنداق ئۆزىدىن كېيىن كەلگەن تەبىئىي تابىئىنلارغا يەتكۈزدى. مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىزگە قۇرئانى كەرىم ۋە ھەدىس رەسۇلۇللانىڭ ئۆزى زەنجىرسىمان شەكىلدە، كىتاب شەكلىنىڭ ئۆزىدە دەۋرىمىزگىچە يېتىپ كەلدى. مانا بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق. لېكىن بۇ يەردە ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى شۇنداق بولسىمۇ، يەنە باشقىلارغا، يەنە ئۇلارغا ئوخشىمايدىغان دەرىجىدە بىر خىل ئەمىنلىك بارتتى. ناھايىتى ئىشەنچلىك. بۇ نېمە قىلمايتتى، باشقىلارغا ئوخشىمايتتى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈن بىر ئەمىن بولغان بىر ئادەم بار. مانا ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈنكى، يەنى ھەر قانداق بىر ئۈممەتنىڭ پەيغەمبىرى ئۈچۈن. مانا ئۆزى بىر پەيغەمبەر بولىدۇ، ھەر قانداق بىر ئۈممەتكە ئاللا تائالا شۇ ھەر بىر ئۈممەتنىڭ ئۆزى، خەلق، مىللەتنىڭ ئۆزىگە بىر پەيغەمبەر ئەۋەتكەن. پەيغەمبەر ئەۋەتكەندىن كېيىن شۇ پەيغەمبەر رەسمىي 100% ئىشىنىدىغان، ھەرگىز ئۇنىڭغا بىر خىيانەت قىلىپ ئۇنداق قىلمايدىغان بىر مۇنچە ئادەملەر بولىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى؟ قانۇنىيىتى. قانۇنىيىتى. ئۇنداق بولغاندىكىن، جەزمەن بىزنىڭكى ئەمىنىمىز، ھەي ئۈممەت ئىسلامىيە، كىمدۇر؟ ئەبۇ ئۇبەيدە جەرراھتۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەپ كەتكەن، دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى ئەمىن بولۇشى ئاجايىپ چوڭ بىر نېمەت بۇ. ھازىر دەۋر نېمە بولۇپ كەتتى ھازىر؟ خىيانەت. ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ھۇزەيپە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەھلى نەجران ئۈچۈن. ئەھلى نەجران دېگەن، مەككىنىڭكى جەنۇب تەرىپىدىكى يەمەنگە يېقىن كەلگەن بىر جاينىڭ ئىسمى نېمە؟ ئۇ نەجران. مانا بۇ نەجراننىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باركەن ئەمدى. نەجران خەلقى. ئۇلار مۇسۇلمان بولۇپ كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكەن. مەن سىلىگە جەزمەن، يەنى سىلىگە ئەۋەتىمەن بىر ئەمىننىكى، ھەقىقىي ئەمىن بولغان، ھەقىقىي ئىشەنچلىك بولغان، 100% مۇشۇنداق ئەمىن بولغان بىر كىشىنىچۇ ئەۋەتىمەن سىلىگە دىننى ئۆگىتىش ئۈچۈن، دەپتىكەن. شۇنىڭ بىلەن ساھابىلەرنىڭ ئۆزى شۇنداق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلار ئۆزى قاراشتى. يەنى كۆڭلى نېمە قىلدى؟ ماراشتى. ۋاي، مېنى دەمۇ؟ مېنى ئەۋەتەمۇ؟ مەن ئەمىن بولۇپ قالىمەنمۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزى دېدى مۇشۇنداق دېۋاتىدۇ، يا كىمدۇ بۇ؟ مەن بولۇپ قالىمەن. ھەممە ئادەم بۇنىڭ ئومراق يا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. مەن بولۇپ قالىمەنمىكىن؟ دەپ ساھابىلەر ئۆزى مۇشۇنداقچۇ، نېمە قىلدى، مۇشۇ كۆڭلىنى كۆچۈرۈپ، مۇشۇچۇ بولۇشتى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەتىسى قوپۇپ ئەۋەتكەن ۋاقىت قانداق بولدى؟ ئەتىسى يوق بۇ گەپنىڭ ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئەۋەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ئەبۇ ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەھلى نەجرانغا مەن دىننى ئۆگىتىشكە ھەم ۋالىي قىلىپ، مانا ئىسلام دىنىنى تەلىم بېرىپ، ئۇلارغا ئۆگىتىشكە ئەبۇ ئۇبەيدە جەرراھنى شۇ ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن يەنە دېمەك، مانا مۇشۇ ھەدىس ئارقىلىق مانا نېمە قىلىمىز؟ شۇ ساھابىلەر ئىچىدە قالغانلار ھەممىسى ئەمىن بولسىمۇ، لېكىن بۇ ئەبۇ ئۇبەيدە جەرراھنىڭكى ئەمىن ئىكەنلىكى ئۇنىڭغا نېمە قىلمايدىكەن؟ ئوخشىمايدىكەن. ئوخشىمايدىكەن، ھەر ساھابىنىڭ ئۆزى، مەن شۇ ئىسىمغا مەن مۇناسىپ بولىمەنمىكىن دەپ ئاشۇنداق، ئاشۇ غەم قىلىپ، ئاشۇنداق ماراپ، كۆڭلىدە ئاشۇنداق قىلسىمۇ بۇلارغا بەرمەي، مەن ئەبۇ ئۇبەيدە جەرراھ رازىياللاھۇ تائالا ئەنھۇغا نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىڭكى ئۆزى، دېگەننىڭ ئۆزى ئەبۇ ئۇبەيدە جەرراھ رەزىياللاھۇ تائالا قانداق بىر زات ئىكەنلىكى بۇ يەردە بىزگە نېمە بولىدۇ؟ مەلۇمچۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا، ساھابىنىڭ تارىخى دېگەن كىتابنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى جىق نېمىلەر بار، تەرىپلىرىچۇ بار. نېمىسىچۇ بار. ئەمدى ئىمام بۇخارىي ئۆزىگە چۈشكەن، ئۆزىگە شەرتلىك چۈشكەن ھەدىسنى ئۆزى رىۋايەت قىلدى. بۇ يەردە ئىككى ھەدىس رىۋايەت قىلدى. بۇ جىق ھەدىسلەر بار بولمىسا. سەھىھ مۇسلىم، تىرمىزى، نەسەئىي دېگەنلەرنىڭكى ئۆزىدە رىۋايەت قىلغان. ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەممەد ئىبن ئىسھاق دېگەن ئاشۇ ئۆزىنىڭكى ھەدىس كىتابلىرى بار. باشقا نېمە بار؟ سىرەتۇن نەبى دەپ يېزىۋاتقان، يازغان ئاشۇ كاتتا ئالىمنىڭ كىتابلىرى بار، ساھابىلەرنىڭ ئۈستىدە توختالغان. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ئۇ كىشىنىڭ پەزىلىتى ناھايىتى جىق ئەمدى. بابۇ زىكرى مۇسئەب ئىبن ئۇمەير. بۇ مانا مۇسئەب ئىبن ئۇمەير رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا گېپىنى قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇسئەب ئىبن ئۇمەير رازىياللاھۇ تائالا ئەنھۇ ناھايىتى كاتتا بىر زات. ئەمدى بۇ توغرۇلۇق مانا كاتتا زات بولسىمۇ، لېكىن ئىمام بۇخارىينىڭكى بۇ زاتنىڭكى كاتتا ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان ھەدىسنىڭكى ئۆزى ئۆزى شەرتكە چۈشمىگەن گەپ. چۈشمىگەندىكىن شۇڭا بۇ بابنى قويۇپ، ئۇ يەردە ھەدىسنى رىۋايەت قىلمىغان گەپ. بولمىسا، بۇ زاتنىڭ ئۆزى نېمە ئۇ؟ كاتتا بىر كىشى، مۇسئەب دېگەن گەپ. مانا ئۇ نېمە ئۇ؟ ئەسىرگە چۈشۈپ قېلىپ، ئۇنىڭدىكى نېمە بولۇپ، ئەۋلىيا بۇ زاتنىڭ ئۆزى. بابۇ مەناقىبىل ھەسەنى ۋەل ھۈسەينى رازىياللاھۇ تائالا ئەنھۇما. مانا بۇ ھەسەن ۋە ھۈسەين رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى ئىش ئىزلىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى ھەسەن. مانا ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پاتىمە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چوڭ ئوغلى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پاتىمىنىڭكى ئۆزىدە ئەلى رازىياللاھۇ توي قىلىشنىڭ ئۆزىدە بەدر ئۇرۇشى، يەنى تارىخىي ھىجرەتنىڭ ئىككىنچى يىلى ئەتراپىدا بۇ يەردە نېمە قىلىدۇ؟ توي قىلىدۇ. توي قىلىپ بولغاندىن كېيىن، شۇ بىر يىلدىن كېيىن ھىجرەتنىڭ ئۈچىنچى يىلى ئەتراپىدا ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ تۇغۇلىدۇ. شۇڭا بىر يىلدىن كېيىنلا ئۇنىڭكى ئىنىسى بولغان ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ تۇغۇلىدۇ. شۇڭا ھەسەن، ھۈسەيىن دەپ نېمە قىلدۇق بۇنىڭغا ئاتاقلىق ئەمدى. ئەمدى بۇ ھەسەن، ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى فاتىمە رازىياللاھۇ تائالا تۇغۇلغان، شۇنىڭدەك ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ نېمىسى؟ ئوغۇللىرى. بۇ ئوغۇل بولۇپ، مانا بۇ ناھايىتى كاتتا كىشىلەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك نېمە قىلدى؟ مانا تۆۋەنكى ھەدىسنىڭكى نېمىسىدە بۇنى كۆپچە ماختايتتى، ئۇلۇغ دەپچۇ مەدھىيلەيتتى. بۇنىڭكى نېمىسى. ئەمدى بۇ زاتنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەندە دەيدۇ. مانا ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىپ، بۇ ئوغلۇمنىڭكى، نەۋرەمنىڭ ئۆزى، ئوغلۇمنىڭ ئۆزى چوڭ ئىككى مۇسۇلماننىڭ ئىككى تەرەپ بولۇپ مۇسۇلماننى ئىسلاھ قىلىدۇ دەيدۇ. قىلغاندىن كېيىن شۇڭا بۇ ئەلى رازىياللاھۇ تائالا شېھىت قىلىنىدۇ، شېھىت قىلىنغان ھەسەن رازىياللاھۇ تائالاغا بۇ تەرەپنىڭ ئۆزى بەيئەت قىلىدۇ. بەيئەت قىلغاندىن كېيىن ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتىنى دەپ، شۇڭا دەرھال بۇ يەردە خەلىپىلىكتىن بۇ يەردە ئۆزىچۇ بۇنىڭچۇ ئۆتۈنۈپ بېرىدۇ مۇئاۋىيەگە. ئۆتۈنۈپ بېرىش شەرتنىڭ ئۆزىدە بۇ يەردە مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى ھايات ۋاقتىدا خەلىپە بولىدىغانغا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ خەلىپىنىڭ ئۆزىنىڭكى ئۆزىنى، مانا مۇسۇلمانلارنىڭ ئۆزى، يەنى مۇشۇنداق مەسلىھەت قىلىش ئارقىلىق ئۇنى باشقا ئادەم ئۆتكۈزۈپ بەرگىن دېيىشىدۇ. دېيىشكەندە ماقۇل دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ھەسەن رازىياللاھۇ تائالا بۇ يەردە نېمە قىلىپ زەھەرلەپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ھۈسەيىننىڭكى ئاكىسى بولغان ھەسەن رازىياللاھۇ تائالا ئەنھۇنى بۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ زەھەرلەپچۇ ئۆلتۈرۈۋاتىدۇ. زەھەرلەپ ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن، بۇ تارىخىي ھىجرىينىڭكى 40 نەچچىنچى يىللىرى بولغان بىر ئەھۋالغۇ دەيمەن. مانا، تارىخىي ھىجرىينىڭكى 50-يىلنىڭكى ئۆزىدە زەھەرلىنىپ ئۆلىدىكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئىككىنچىسى ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ھىجرەتنىڭكى ئۈچىنچى يىلى ئەتراپىدا، مانا ھىجرەتنىڭكى ئۈچىنچى يىلى ئەتراپىنىڭكى ئۆزىدە بۇ يەردە نېمە قىلىدۇ؟ تۇغۇلىدۇ. يەنى تۆتىنچى يىلى دەپتۇ بەزى نېمىسىدە. ھىجرەتنىڭ تۆتىنچى شابان ئايىدا بۇ يەردە تۇغۇلىدۇ. تۇغۇلغاندىن كېيىن ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن بۇ يەردە تۇغۇلىدۇ، تۇغۇلغاندىن كېيىن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆلۈپ كېتىدۇ، ئۇندىن كېيىن ئاكىسى ئۆلىدۇ، ئۇندىن كېيىن مۇئاۋىيە نېمە بولىدۇ؟ بۇ يەردە خەلىپە بولىدۇ. خەلىپە بولغاندىكىن بۇ ئادەمنىڭ شۇ پېتىم شۇ ياشايدۇ. ياشىغاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاۋىيە رەزىياللاھۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بۇ مۇئاۋىيە ئۆزى ئۆلمەي تۇرۇپ، ئۆزىنىڭكى ئوغلىغا يەزىدنى خەلىپە قىلىدۇ. خەلىپە قىلىپ ئۆزىنىڭ ئورنىنى ناھايىتى پۈتۈن ئىنسان ھەممە بەيئەت ئالىدۇ. بەيئەت ئالغاندىن كېيىن بۇ ئىشنى ئۇ يەردە ئوقۇپ، ئىسلام دۇنياسى ناھايىتى غۇلغۇلا بولۇپ كېتىپ، شۇڭا كۇفا خەلقىنىڭ ئۆزى ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا خەت مەكتۇپ يوللايدۇ. سەن مۇشۇ يەرگە كەل. بىز سېنى پۈتۈن مال-مۈلكىمىزنى، جېنىمىزنى قوغدايمىز. بۇ قانداق قىلىۋاتىدۇ دەيدۇ. دېگەندىكىن شۇڭا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىگە تەۋە بولغان 70تەك ئادەمنى تۇغقانلىرى ۋە جەمەتى بىلەن بىللە ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇ توسىدۇ. ئۇنداق قىلما. سەن بۇ كۇفىدىن ئۆزۈڭ ئىشەنگىلى بولمايدۇ بۇ ئىراقلىققا. ئىراقنى سېنىڭكى داداڭ، ئاكىڭ مۇشۇنداق قىلغان. بۇ ۋەدىسى توختىمايدىغان كىشى دېسە ئۇنمايدۇ. ئۇنمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇلار قانداق بولغان؟ شۇنىڭ بىلەن ئىراق تەرەپكە ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن كۇفىغا ئاز قالغان ۋاقىتتا كەربىلا دەيدىغان بىر يەر بار. كەربىلا دېگەن يەرگە كەلگەن ئابدۇللا ئىبن زىياد دېگەن شۇ يەزىدنىڭكى قوماندانى بولغان، بۇنى ئوقۇپ ئالدىدىن ئۇ يەرگە توسۇپ، ئۇنى تۇتۇۋالىدۇ. ئۇ يەرنى توسۇۋالىدۇ. ئۇنىڭكى ئالدىدا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەنە بىر نېمىسى باركەن، ئادىمى ناھايىتى يېقىن بىر تۇغقىنى. بۇنى ئاپىرىپ، ئۇنى ئۇ يەردە تۇتۇشۇپ قېلىپ، ئۇنى بىر ئادەمنى مەن بارغۇچە ئارىلىق دېسە، ئۇلارنى، ۋەدە ئېلىپ، بۇ، بەيئەت ئېلىپ قىلىپ تۇرغىن دېگەن. بۇنى ئاندىن كېيىن ئابدۇللا ئىبن زىياد بۇ ئالدىدا چىقىپ، بۇنى تۇتۇپ، ئۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرگەندىن كېيىن شۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا بۇ يەرگە كېلىپ، كەربىلا دېگەن يەرگە كېلىپ، شۇ يەردە ئاندىن كېيىن بۇ يەردە ناھايىتى ئىككى تەرەپ ئۇرۇشۇپ بولمىسا ئاز. ھا، ئابدۇللا ئىبن زىيادنىڭكى نېمىسى ناھايىتى جىق ئەسكىرى. شۇنداق تۇرغۇن بۇلار سانى ئاز تۇرغۇن ناھايىتى جىق ئۇرۇشىدۇ. ئۇرۇشۇپ كېتىپ، ئاخىرى ئاندىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا تۇتۇپ بۇنىڭ كاللىسىنى كېسىۋاتىدۇ. ئابدۇللا ئىبن زىياد، باشقىلارمۇ دەيدۇ. شۇنداق قىلىۋاتقاندىن كېيىن شۇڭا بۇ ئابدۇللا ئىبن زىياد بۇنىڭكى كاللىسىنى كېسىپ ۋە ئۇنىڭ باشقا بىر قانچە ئادەملەرنىڭ كاللىسىنى كېسىپ، ئۇ چاغدا ئاياللار، كىچىك بالىلار ھېچقانداق قىلمايدىكەن. قىلماي ئاندىن كېيىن يەزىدنىڭ قېشىغا دىمەشققە ئاپىرىدۇ. دىمەشققە ئاپارغاندىن كېيىن بۇ يەزىدنىڭ ئۆزى بۇنى كۆرۈپ، شۇڭا مۇنداق چۇخچىلاپ، ئۇ، يەنە باشقا، يەنى ئابدۇللا زىياد باشقىلارمۇ چۇخچىلايدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ يەردە كىم ئۇ؟ يەنى ئەبۇ دەردامۇ باشقا ساھابىنىڭ ئۆزى بۇ ۋەقە باركەن، سەن نېمە قىلىۋاتىسەن؟ دەپ ئۇ يەردە قارشى چىقىدىكەن. ئەگەر سەن ساق ياشانغان بولساڭ، سېنى ئۆلتۈرۈۋەتتىم دەيدىكەن ئەمدى. دېگەن يەردە يەزىدنىڭكى نېمىسىنىڭكى ئۆزىدە بۇ يەر سەل ئىچى ئاغرىپ قالىدىكەن. ئىچى ئاغرىپ قېلىپ، شۇڭا بۇ نېمىشقا ئۆلتۈردۈڭ دېگەندە بىر رىۋايەت باركەن. ئۇنىڭدىن كېيىن بۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالانىڭ بالا-ۋاقىلىرى، ئاياللىرىنى ناھايىتى ھۆرمەتلەپ، ئۇنىڭ جىق، مانا، ئالتۇن، كۈمۈش تەقدىم قىلىپ، مەيدانغا يول سېلىپ قويىدىكەن. بۇ يەردە ھازىرقى شىئەلىرنىڭكى، مانا، نەجەپ ۋە نەجب ۋە شۇنداق كەربالا دېگەن ۋەقەنىڭكى ئۆزى دېيىشى مۇشۇ سەۋەبتىن بولدى. بۇ شېھىت قىلىنغان كۈننىڭ ئۆزى، مانا، مۇھەررەم ئايىنىڭكى 10-كۈنى، يەنى ئاشۇرا كۈنى، شۇ كۈننىڭ ئۆزى بولغان. شۇ شىئەنىڭ ئۆزى، مانا، نەجىپنى مۇقەددەس دەپ بىلىشى، ئاشۇرا كۈنىنىڭ ئۆزى ناھايىتى ئۇلۇغ دەپ بىلىشى مۇشۇ ئىككى سەۋەبتىن بولغان. بولمىسا پەيغەمبەر زامانىدا يوق بۇ ئىشلارنىڭ ئۆزى. مانا بۇنىڭ ئۆزىدە شىئە دىنىنىڭ ئۆزىدە بۇنى دىن دەپ شۇ مۇشۇنداق قالغان، ئۇنى مانا بۇنىڭ ئۈچۈن دېۋالغان. شۇڭا نەجىپى مۇقەددەس، مانا كەربىلا شەرىپ دەپ 10 كۈننى دۇنيا بويىچە شىئەنىڭ ئۆزى بەك مۇقەددەس دەپ بىلىدۇ. بايرام دەپ. ماتەم كۈنى دەپ، ماتەم. شۇ چاغدا ھۈسەيىن ئۆلتۈرۈۋاتقان بۇلار دەپ، ھە دەپ تىللاپ، شۇ ئۆلتۈرگەن ئادەمنى، يەزىدنى، يەزىدنىڭ ياردەمچىلىرى ئابدۇللا ئىبن زىياد دەپ ناھايىتى بەك ھاقارەتلەپ، ھازىرغىچە تېلېۋىزورلاردا ۋە گېزىت-ژۇرناللاردا پۇل تىللاپ ئاشتاقچۇ ھەر خىل ناخشا ۋە مەرسىيە ۋە شېئىر ئوقۇپ ئاشتاقچۇ قىلىدۇ. بۇنىڭكى بارلىققا كېلىش سەۋەبچۇ مانا مۇشۇنىڭچۇ ئىبارەت ئەمدى. دېدى ناپى ئىبنى جۇبەير، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىپ، مانا قۇچاقلاپ كەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەسەن رەزىياللاھۇ تائالا قۇچاقلاپ كەتكەن دەيدۇ ئەمدى. ھەسەندىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ھەسەن ئاڭلىدى ئەبۇ بەكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن مىنبەرنىڭ ئۈستىدە تۇرۇپ. ۋە ھەسەن رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىكى بېقىنىدۇ ئىكەن. ھالىتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام قارايدۇ ئىنسانلارغا بىر قېتىم، ھەسەنگە بىر قېتىم قارايدۇ. قاراپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مېنىڭكى ما ئوغلۇم سەييىدتۇر. نېمە؟ خوجىدۇر، ئۇلۇغ بىر ئىنساندۇر. ئۈمىدكى، ئاللا تائالا بۇ ئوغلۇم بىلەن مۇسۇلمانلاردىن بولغان ئىككى گۇرۇپپىنىڭ ئوتتۇرىسىنى ياخشىلاشى مۇمكىن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. تېخى 2-3 ياش ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق دەپتىكەن. شۇ ئەمەلىيەتتە ھازىر دېگەندەك مۇشۇنداق ئىش شۇ بولغان. مانا مۇشۇ. ئۇسامە ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىپ، شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرەتتى، ئالىتتى. مانا بۇ ئۇسامىنى ۋە ھەسەننى ۋە دەيتتى: ئى ئاللا، جەزمەن بۇ ئىككىسى مەن ياخشى كۆرىمەن. ئانداق بولغاندىكىن، ئى ئاللا، بۇ ئىككىسى سىلىمۇ ياخشى كۆرسىلە، دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. مەن ياكى نېمە شۇ مۇشتاقچۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. كەلتۈردى ئۇبەيدۇللا ئىبن زىيادقا ھەسەن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالانىڭ بېشىنى كەلتۈرۈلدى. مۇھەررەمنىڭ 10-كۈنى ئەمدى ئۆلتۈرۈپ، شۇ بېشىنى كەلتۈرۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ئەكىپ، ئاشۇ دىمەشقنىڭكى دەرۋازىسىغا ئېسىپ نەچچە كۈن ئاشۇنداق قىپتىكەن. شۇنىڭ بىلەن قىلىندى. بۇ ھۈسەيىننىڭكى بېشىنىڭكى ئۆزىدە بىر داستا قىلىنىپتۇ. قىلغاندىكى بۇ ئابدۇللا ئىبن زىياد، ئۇبەيدۇللا ئىبن زىياد مېنى باشلىدى چۇچۇيدۇ ۋە دەيدۇ، بۇنىڭكى ۋە دېدى، بۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالانىڭكى گۈزەللىكى بىر شەينىچۇ دېدى. ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا نېمىسى بىر گۈزەللىكى بىر شەي دەپتۇ. دەپ دېدى ئەنەس. بېرىتى مانا بۇلارنىڭكى ئەڭ ئوخشىغۇچى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ھۈسەيىنچۇ بېرىتى. ھۈسەيىن رەزىياللاھۇ بەك ئوخشايتتى. ۋە بېرىتى مانا بۇ ھۈسەيىن مانا بويالغۇچى ئىدى، ۋەسمەت دېگەن نەرسىنى. ۋەسمەت دېگەن قارىغا مايىل بولغان، شۇ ۋاقىت ئۆزىدە چاچ بىر نەرسىگە نېمە بويايدىغان بىر رەڭكەن. رەڭ ئىسمى ۋەسمەت دەپ ئاتىلىدىكەن. شۇنداقچە چېچىنى يو، ئاشۇنداق بىر نەرسىگە ئاشۇنداقچە بوياپ قويدى دەيدۇ ئەمدى. دېدى ئەدى، ئاڭلىدىم مەن بالا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ۋە ھەسەن ئىبن ئەلى، ۋە ھەسەن ئىبن ئەلى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بوينىدا دېدى. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، جەزمەن مەن بۇ ھەسەننىڭكى ئۆزىنى مەن نېمە قىلىمەن؟ ياخشى كۆرىمەن. ئۇنداق بولسا سىلىمۇ ياخشى كۆرسىلە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئا قىلغان. دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ نەۋرىسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ياخشى كۆرۈشكە ھەم ئاللا تائالادىن بۇ ياخشى كۆرۈشكە ئۆتۈنگەن نېمە بىر كىشى ئىكەن. يەنى كاتتا كىشى ئەمدى. شۇڭا مۇشۇنداق ھەدىس بولغانلىقى ئۈچۈن بۇ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇ قىلىۋاتقان شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇمەۋىيە خەلىپىلىرىنىڭكى ئۆزىدىكى ھاكىمىيەت چىقىۋالغان ناھايىتى بەك زۇلۇم قىلغان بۇلار. يەنى ھازىر دېدۇق ئەمدى، ئېغىر كۈننى كۆرسەتكەن بۇلار. ئىبنى ئەبى مۇلەيكىدىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۇقبە ئىبن ھارىستىن رىۋايەت قىلدى. دېدى ئۇقبە، كۆردۈم مەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى كۆردۈم، ۋاھالۇكى كۆتۈرۈۋالغان ئىدى، ھەسەن رەزىياللاھۇ تائالا كۆتۈرۈۋېتىپتىكەن. ۋاھالۇكى ئەبۇ بەكرى دەيدۇ، بىئەبى، سەن مېنىڭ ئاتامنىڭكى باراۋىرىگە پىداسەن. يەنى بىئەبى نېمە؟ مەپدىيۇن. يەنى مېنىڭ ئاتامنى ساڭا پىدا قىلىمەن. مېنىڭ ئاتامنى سېنى ساڭا، سېنىڭ باراۋىرىگە نېمە قىلىمەن؟ پىدا قىلىمەن. مېنىڭ ئاتام ئىككىنچى، سەن بىرىنچى ئورۇندا تۇرىسەن دېگەن گەپ. يەنى قۇتۇلدۇرىمەن دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن سەن بىئەبى دېگەن شۇ. ئوخشىغۇچى تۇرىسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمەس، ئوخشىشى ئەمەس، ئەلىگە ئەمەس. سەن ئەلىگە ئوخشىمايسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوخشايسەن دەپتۇ. ۋاھالۇكى ئەلى رەزىياللاھۇ تائالا نېمە قىلدى؟ كۈلۈۋاتىدۇ دەيدۇ. كۈلۈپ كېتىپ، ھە دەپتۇ، تەستىق قىلىپ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلدى؟ ئوخشايتتى دەيدۇ ئەمدى. ۋاقىد ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر، دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇرقۇبۇ مۇھەممەدىن پى ئەھلى بەيتىھى. يەنى مۇھاپىزەت قىلىڭلار، قاراڭلار، قوغداڭلار مۇھەممەد ئەلەيھىسسالامنى، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى بەيتلىرىدىكى تۇغقانلىرىدىن نېمە قىلىڭلار، قوغداڭلار. ئۇ زاتنىڭكى ئەھلى بەيتنىڭ ئۆزىنى ھاقارەت ئېتىپ، كەمسىتىپ، خارلاپ، ئۇنداقچۇ قىلماڭلار دەپ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ۋاپات بولۇشنىڭ ئالدىدا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمما دېگەن بىلەن شۇنداق ئىش بولدىما؟ بولمىدى. شۇڭا ئىسلام دۇنياسىدا ئىككىنچى چوڭ پىرقىدىن ئىبارەت بولغان شىئەنىڭ ۋۇجۇدقا كېلىشى شۇ. بۇ ئەمدى شۇنداق ئىش بولغاندىن كېيىن، بۇنى ئاساس قىلىپ، بۇنىڭكى ئارقىدا ھەر خىل سۇيىقەستتىن ئىبارەت بولغان، يامان غەرەزدىن ئىبارەت بولغان بىر كۈچ بار. شۇ كۈچ مۇشۇنى كۆتۈرۈپ چىققان، شۇ ھاكىمىيەتكە قارشى. شۇڭا ئاندىن ئىسلام دۇنياسىنى ئىككى پارچە قىلىۋاتقان. ئىككى پارچە قىلىۋاتقاندىن كېيىن ئۇنىڭدىكى شىئەنىڭ ئۆزى بىر قانچە پىرقىگە بۆلۈنۈپ كەتتى ئەمدى. ئوخشىمىغان، ئوخشىمىغان. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ۋە دېدى ئابدۇراززاق، خەۋەر بەردى بىزگە مەمەر، مەمەر ۋە زۆھرىدىن، دېدى زۆھرى، خەۋەر بەردى ماڭا ئەنەس، دېدى ئەنەس. بولمىغان ئىدى، ھېچقانداق بىر كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوخشىغۇچىراق بولمىغان ئىدى، ھەسەن ئىبن ئەلى ئىدى. ھەسەن ئىبن ئەلى بەك ئوخشايتتى دەيدۇ. ئەمدى بەزى رىۋايەتتە ھۈسەين رەزىياللاھۇ بەك ئوخشايتتى دەپ بار. بۇنىڭدا نېمە دېسە، بۇنىڭدا بەزىلەرنىڭ دېيىشىچە، ھەسەن رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما كىندىكنىڭ تۆۋەن تەرىپى، ئۈستۈن تەرىپى ھەسەنگە ئوخشايتتى. كىندىكنىڭكى تۆۋەن تەرىپى مېڭىش پۇتىنىڭكى شەكلى دېگەندەك ھۈسەينگە ئوخشايتتى دېگەن مۇشۇنداق شۇ رىۋايەتچۇ بار. مۇشۇ قارايدۇ ئەمدى. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ۋە سورىغان ئىدى. مانا بۇ ھېلىقى مۇھەممەد ئىبن ئەبى يەقۇبتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئىبن ئەبۇ نۇئەيمدىن. دېدى بۇ ئەبۇ نۇئەيم، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئۆمەردىن ۋە سورىغان ئىدى. بۇ ئىبن ئەبۇ نۇئەيم مۇھرىمدىن سوراپتۇ. يەنى ئېھرام باغلىغۇچى ئادەم ئېھرامنىڭ ئىچىدە مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قالسا قانداق قىلىدۇ؟ دېگەن سوراپتۇ. سورىغاندىكى دېدى شۇبە، گۇمان قىلدىم مەن بۇ ئادەمنى سورايدۇ، مانا نېمىنى ئۆلتۈرۈشنى، چىمىننى ئۆلتۈرۈشنى. يەنى ئېھرامنىڭ ئىچىدە بىر ئادەم چىمىننى ئۆلتۈرۈپ قويسا بولامدۇ، بولمامدۇ؟ ئېھرام بۇزۇلامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭغا قارىتا جىنايەت ھېسابلىنىپ، ئۇ چاغدا جازا كېلەمدۇ، كەلمەمدۇ دەپ سوراپتۇ. چىمىن ئۆلتۈرۈپ قويسا قانداق بولىدۇ دەپ سوراپتۇ. سورىغاندىن كېيىن دېدى، شۇ ھېلىقى ئابدۇللا ئۆمەر، ئەھلۇ ئىراق، ئىراق خەلقى سورايدۇ چىمەلى، چىمىندىن. چىمىندىن كىچىككىنە بىر نەرسە، بۇنى ئۆلتۈرسە قانداق بولىدۇ؟ ۋاي، ئۆلتۈرسە بولامدۇ، بولمامدۇ؟ قانداق ئىش؟ دەپ مۇشۇ گەپنى سورايدۇ. ۋە جەزمەن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىزىنىڭكى ئوغلى بولغان كىمنى ئۆلتۈرۈۋەتتى؟ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئۆلتۈرۈۋەتتى ئەمەسمۇ بۇلار؟ ئاي، يوغان، ھەتتا ئىنسان، چوڭ ئىنسان ئۆلتۈرۈش چوڭ گۇناھ. ئۇنىڭدىن باشقا ھۈسەيىن دېگەن ئەڭ كاتتا كىشى ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرىسى. شۇنى ئۆلتۈرۈۋەتتى. بۇنىڭ گېپىنى قىلماي، ئۇششاق گەپنى سورايدۇ بۇلار، دەپ ئاچچىق مۇشۇنداق دەپ كېتىپتىكەن. ۋە دېگەن ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دېگەن؟ بۇ ئىككىسى، ھەسەن بىلەن ھۈسەيىن، مېنىڭكى دۇنيادىكى رەيھان گۈلۈم. رەيھان گۈل قانداقكى ئادەمگە شۇنداق مەززىلىك، ناھايىتى چىرايلىق كۆرۈنگەندەك، مانا ھەسەن بىلەن ھۈسەيىن مۇشۇنداقچە كۆرۈندى ماڭا. مېنىڭكى مۇشۇ رەيھان گۈلۈمدىن ئىبارەت گۈلۈم بۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن ئەمەسمىتى؟ مانا بۇ قانداق قىلدى؟ ھەر ئىككىلىسىنى ئۆلتۈردى. كۇپىلىقلار، ئىراقلىقلار. شۇ ساھابىنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە مانا بۇ ئىراقنىڭكى خۇيى شۇكەن. يەنى ھازىر كەلگەن شۇ پۈتۈن پالاكەتنىڭكى ھەممىسى ئىسلام دۇنياسىغا مۇنداق قاراپ باقساق، شۇ ئىراقنىڭكى ئەتراپى، شۇنداق ئىراننىڭكى مۇشۇ جۇغراپىيىلىك مۇشۇنداق ئورۇننىڭكى ئۆزى شۇ يەردە چىققىلى. بەتمەزھەپ، ئېتىقاد، مۇشۇنداق كۇپۇر ئىشنىڭكى كۆپىنچىسى ئاشۇ يەردە چىققىلى. تارىخقا قارىساق. يەنى ھازىرمۇ شۇنداق يا ھازىرمۇ. ئەمما شۇنداق بولغانغا قارىماي، ئۇنىڭغا قارشى ئۇنىڭ ئىچىدىن، ئىراقلارنىڭ ۋە كۇپىنىڭ ئىچىدىن ھەر كاتتا ئالىملار شۇنداق چىققان. ئاجايىپ چىق. ھەم ئەسكىمۇ چىققان، ھەم ياخشىمۇ چىققان بىر يەر. ناھايىتى مۇرەككەپ بىر يەر. مۇشۇ تارىخنى ئۆتكەن، مۇشۇ تارىخىي ۋەقەلەر، مۇشۇ كاتتا ئالىملار ھەم زالىملارنىڭكى نېمىسى قارىساق كۆپىنچە ئاشۇ يەردىن چىققان. ھەتتا بۇ ئىشنىڭ ئۆزى ساھابىلەرنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە ئاللىماقاچان پەيدا بولۇپ كېتىپتىكەن. ئومۇملىشىپ كېتىپتىكەن. شۇڭا ھازىرمۇ دۇنيانى ۋەيران قىلىۋاتقانلار ئاشۇلار ھازىر. ئوتتۇرا شەرق دەپ، ھە دەپ ئاشۇ يەردىكى ھەر خىل نەرسىگە كىرىپ، مانا ئاشۇ مۇسۇلمانلار مۇشۇ ھالگە ئەكىپ قويغانلار ئاشۇلار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.